أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. وقاتلوا في سبيل الله واعلموا أن الله سميع عليم. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. ئاللا تائالا بۇ ئايەتتە شۇنداق دەيدۇ: ئايا سەن قارىمامسەن؟ يەنى بىلمەمسەن؟ يەنى بىلمىدىڭمۇ؟ قارىمىدىڭمۇ؟ ئانداق بىر كىشىكى چىقتىلار ئۇلار ئۆزىنىڭكى ئەسلى يۇرتىدىن چىقتى، ھالبۇكى ئۇلار مىڭلارچە ئىدى. يەنى مىڭ-مىڭلارچەچۇ ئىدى. شۇ مىڭلارچە ئىدى، شۇنداق جىق بولغان ھالەتتە ئۇلار ئۆزىنىڭكى ئەسلى يۇرتى بولغان بوۋىسى كەلگەن ئاشۇنداق بىر يۇرتتىن ئۇلار نېمە قىلدى؟ چىقتى. ئاشۇ چىققان كىشىگە سەن بىر قارىمىدىڭمۇ؟ يەنى بىلمىدىڭمۇ بۇلارنىڭكى ئەھۋالىنى؟ ئۇلار چىقىشتا نېمىشقا چىقتى؟ ئۆلۈمدىن قورقۇپ چىققانتى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۇلارغا دېدىكى، ئاللا، ئۆلۈڭلار دېدى. ئۆلۈڭلار دېگەندىن كېيىن ئۇلار ھەممىسى بىراقلا ئۆلدى. ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇلارنىچۇ ياراتتى. مانا مۇشۇنداق بىر ۋەقەچۇ بولغان. مۇشۇ ۋەقەنىڭ ئۆزى شۇنداق بىر كىشىلەرگىچۇ ئاشۇنداقچۇ بولغان، ئۆلۈمدىن قېچىپ. ئۆلۈمدىن قېچىپ بولغاندىن كېيىن ئاللا ھەق قاچقان ئۆلۈم مۇشۇمۇ دەپ ھەممىنى بىراقلا نېمە قىلىۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان. مانا سەن مۇشۇنى ئىبرەت يۈزىسىدىن سەن قارىمامسەن؟ ھەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ياكى بولمايدۇ، ھەر قانداق ئەقىللىق ۋە تەپەككۇر قىلالايدىغان، ئويلايدىغان نېمە ئىنسان دەيدۇ ئەمدى. جەزمەن ئاللا تائالا ھەر ئاينى پەزىلەتنىڭ ئىگىسىدۇر ئىنسانلارغا. لېكىن ئىنسانلارنىڭكى كۆپىنچىسى ئاللاغا شۈكۈرچۇ ئېيتمايدۇ. ۋە ئۇرۇشۇڭلار، جىھاد قىلىڭلار سىلەر ئاللانىڭكى يولىدا. بىلىڭلار شۇنىكى، جەزمەن ئاللا ئاڭلىغۇچىدۇر ھەم ھەر قانداق نەرسىنى بىلىپچۇ تۇرغۇچىدۇر. كىم ئانداق بىر كىشىكى، مانا كىم بار؟ يەنى ئانداق بىر كىشىكى ئاللا تائالاغا بىر ناھايىتى گۈزەل بىر قەرزنىچۇ، قەرزچۇ بېرىپ تۇرىدىغان كىشى كىم؟ كىم قەرز بېرىدۇ ئاللاغا؟ شۇنىڭ بىلەن ئاللا تائالا شۇ ئادەمگە شۇ قەرزنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئۈچۈن ھەسسىلەپ، ھەسسىلەپچۇ زىيادىچۇ قىلىپ بېرىدۇ، ياندۇرۇپ بېرىدۇ. ناھايىتى جىق، مۇشتاقچۇ بىر قويۇۋەرسە ئۇنىڭ قارشىلىقىدا مانا ھەسسىلەپ، ھەسسىلەپكى ناھايىتى جىق مۇشتاقچۇ ئۇنىڭكى پەقەت ئاللالا بىلىدىغان مۇشۇنداق بىر نەرسىنىچۇ بېرىدۇ ئاللا تائالا ياندۇرۇپ. مانا مۇشۇنداق ئاللاغا قەرز بېرىدىغان ئادەم كىم بار؟ كىم ئۇ كىشىلەر؟ ئاللا تائالا مانا قەبز قىلىدۇ. يەنى ئاللا تائالا مانا قەبز قىلىپ، يەنى ئۇنىچۇ تۇتىدۇ ۋە ئۇنىڭكى ئۆزىنى مانا يايىدۇ. يەنى ئاللا تائالا بىر ئادەمگە نېمىنى، رىزقىنىڭ ئۆزىنى مانا كىمگە بېرىدىغانلىقى، قانچىلىك بېرىدىغانلىقىنى ۋە كىمگە قانچە ئۆلچەمدە بولسا ئۇ زىيادە ياكى كەم بولىدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، ئاللا بۇ رىزقنىڭ ئۆزىنىچۇ، ئۆزىچۇ بىلىدۇ. ۋە ئاللاغا نېمە قىلىسىلەر؟ قايتۇرىسىلەر. دەيدۇ ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتتە. ئەمدى ئاللا تائالا يۇقىرىقى بىر قانچە ئايەتنىڭ ئۆزىدە، 20 نەچچە ئەتراپىدىكى ئايەت، مانا مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئائىلە ئوتتۇرىسىدا بولغان، ئەر-ئايال ئوتتۇرىسىدا بولغان ۋەقەنىڭكى ئۆزىدە بىرەر قۇر ئۇ يەردە نېمە قىلدى؟ دېدى. دېگەندىن كېيىن، ئەنە ئالدىنقى دەرستىكى ئۆزىدە سالاتۇل خەۋف دەيدىغان بىر ناماز ئۈستىدە نېمە قىلدى؟ توختالدى. مانا ئۇنىڭكى بىردىنبىر ھەل قىلىدىغان چارىسىنىڭكى ئۆزى نامازنى ئۆز ۋاقتىدا نېمە قىلىش؟ ئوقۇش. بۇ پەرز، ۋاجىپ، سۈننەتلىرىنى ئۆز دايىغىدا ۋاقتىدا ئوقۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئائىلىنىڭ ئىشى نېمە بولىدۇ؟ بەخت-سائادەتلىك ياخشىچۇ بولىدۇ. نامازغا ئەھمىيەت بەرگەندىكىن قالغانغا ئۇ ئادەم بىتەرەپ قىلغان نېمە بېرىدۇ؟ ئەھمىيەت بېرىپ، ئاللا كۆرۈپ تۇرىدۇ، ئاللا بۇيرۇغان مانا ئاشنى، مانا توسقان دەپ قىلىدۇ دېدى. قىلىدۇ دەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەگەر ئۇ نامازنى ئۆزى ئوقۇيالمىسا، قەتئىيچە چۈشمەيدۇ. ئەگەر ئولتۇرۇپ ئۆرە تۇرۇپ ئوقۇيالمىسىڭىز، ئولتۇرۇپ ئوقۇيسىز. مانا رۇكۇ قىلالمىسىڭىز، ئىشارەت قىلىسىز. يا ئولتۇرۇپ ئوقۇيالمىسىڭىز، يېتىپ تۇرۇپچۇ ئوقۇيسىز. بۇ ھەتتاكى ئۇرۇش دەۋر ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ ھەرگىز نېمە قىلىپ كەتمەيدۇ، چۈشۈپ كەتمەيدۇ، دەپ، مانا ئاللا تائالا مانا يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنىچۇ دېدى. دەپ بولۇپ يەنە تالاق قىلىنغان ئاياللارنىڭكى ئۈستىدە قانداق قىلىمىز دەپ، قانداق، قانداق مانا ھەق ھوقۇقلىرى بار. مانا بۇنىڭ ئۈستىدە توختالغاندىن كېيىن ئەمدى يەنە بىر ۋەقەنىڭكى، يەنە بىر ھەقىقەتنىڭ ئۈستىدە نېمە قىلىۋاتىدۇ، ئاللا تائالا توختىلىۋاتىدۇ. ئەلەم تەرا. بۇ يەردە ئەلەم تەرا دېگەن گەپنىڭ ئۆزى ھەممىمىز بىلىمىز. ئە دېگەن ئىستىپھام. لەم دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھەرپ نېمە؟ جەھەت. تەرا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ پېئىلى نېمە؟ جەھەت. يەنى پېئىلى جەھەتكە، يەنى ئۇ مەجزۇم بولغان لەنىڭكى سەۋەبى بىلەن جەزم ئوقۇلغان نېمە ئۇ پېئىل. ئۇنداق بولغاندىكىن تەرانىڭكى ئەسلىسى نېمە؟ تەرا دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى تەرا ئەسلىسى نېمىتى؟ تەراتى. تەرا بولغاندىكى بۇ نېمىتى ئۇ؟ بۇ ناقىستى. ئۇنىڭ ئاخىرىدا ياچۇ باتتى. يانىڭ ئۆزى چۈشۈپ كېتىپ لەم تەرە دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە لەمنىڭ ئۆزى مۇزارى كىرىدۇ. مۇزارى كىرگەن بولسا، مۇزارىنىڭكى ئۆتكەنكى زاماندا بولمىدى دېگەن گەپنىچۇ بىلدۈرىدۇ. مەسىلەن، لەم تەزرىب دېسەك، ئۇ چاغىمىزدا نېمە قىلمىدى؟ ئۇرمىدى. ياردەم قىلمىدى. لەم تەقرە دېسە، ئوقۇمىدى. تەقرەئۇ دەپ كەلگەن بولسا، لەمسىز نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. يەنى بۇنىڭدىكى نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ يا ئوقۇماقتا دېگەن ئىككى خىل مەنىنى بىلدۈرىدۇ. ئەمما بۇنىڭغا لەمدىن ئىبارەت بولغان مۇشۇ ھەرپ جەزمنىڭ ئۆزى كىرگەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇنى نەپى، ئىلگەركى زاماننىڭكى ئۆزىدىكى قىلىقنىڭكى ئۆزىنى بولمىغانلىقى، تانغانلىقنى، يەنى بولمىغانلىقنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەنى نېمە قىلمىدى؟ ئوقۇمىدى، ئۇرمىدى، ئەتمىدى، يېمىدى، ئىچمىدى دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى لەم تەرا دېگەن نېمە گەپ؟ يەنى كۆرمىدى دېگەن گەپ. كۆرمىدى بۇ ئادەم دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە تەرا دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ رائا، يەرئا دەپ كەلگەن بولسا، ئۇ چاغدا ئەپئال قۇلۇپ بولۇپ، بۇ ئەسلىدە ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلغان پېئىللارنىڭ نېمىسىدىن؟ قاتارىدىن. قاتاردىن بولغاندىن كېيىن ئەسلى كۆردى دېگەن گەپنىڭ ئۆزى ئىنساننىڭكى ئۆزىدە ئىككى خىل كۆرۈش بار. بىرسى ھېسسىي كۆرۈش، ئۇنى بەسۇرە، يەبسۇرۇ، ئەبزەرە، يۇبسىر، ئىبسارچۇ دەيدۇ. يەنە بىر كۆرۈش بار. قەلبنىڭكى كۆزى بىلەن نېمە قىلىش؟ كۆرۈشكە، يەنى تەپەككۇر قىلىش، ئۇنىچۇ ئويلىنىش، تەتقىق قىلىش. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنىمۇچۇ رائا، رۇئيەت دەپ، شۇنداق رەي دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. بۇ بۇنداق بولغان ۋاقتىدا ئۇ ئىككى مەپئۇل تاجاۋۇز قىلىپ ئەپئال قۇلۇپنىڭ قاتارىدا بولىدۇ. يەنى بەزى ۋاقىت ئۆزىدە بۇ ئەپئال قۇلۇپنىڭ قاتارىدا بولماي، نورمال ئەبسەرە يۇبسىرۇ مەنىسىدە يا بەسەرە يەبسۇرۇ مەنىسى بولۇپ، ئۇ چاغدا نورمال پېئىلدىكى بىر مەپئۇل تاجاۋۇز قىلىدۇ دەپ نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق. ئوقۇغان بولغاندىكىن بۇ يەردىكى تەرانىڭكى مەنىسىنىڭ ئۆزى، بۇ ھېلىقى بەسۇر، كۆزى كۆرگەن دېگەن مەنىچۇ ئەمەس. بۇ نېمە؟ پىكىر، يەنى بىلىش، يەنى ئويلاش دېگەن مەنىدىچۇ شۇ. بۇ يەردىكى بۇ خىتابنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۇپرەت. مۇپرەت خىتاب بولغاندىن كېيىن ئەسلى قۇرئانى كەرىم كىمگە چۈشكەن؟ مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن. مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەندىن كېيىن بىۋاسىتە مۇھەممەد ئەلەيھىسسالامغا يالغۇز شۇ كىشىنىڭ ئۆزىگە خىتابچۇ قىلىندى. لېكىن شۇنداق بولسىمۇ، بۇ خىتابنىڭ ئۆزى يەنە بىر مەنىسىدە ھەر بىر ئادەمگە مۇھەممەد ئەلەيھىسسالام ئارقىلىق ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن بولغاندىكىن، ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايالغا ئالاھىدە نېمە قىلىنلىق، بۇنىڭغا خىتابچۇ قىلىنلىق. ئانداق بولغاندىكىن نېمە دېگەن گەپ؟ ئايا كۆرمىدىڭمۇ؟ ئەسلىدە ئە دېگەن ئىستىپھامنىڭ ئۆزى، يەنى مۇتەكەللىم ئۆزى بىر نەرسە بىلمىگەن بولسا، مۇخاتەپتىن ئۇ نەرسە كېرەكلىكىنى، قانداق ئىكەنلىكىنى بىلىۋېلىشنى سورىغان بولسا، نېمە دەيمىز ئۇنى؟ ئىستىپھام دەيمىز. مەسىلەن، ئەرەجۇلۇن قامە. ئەر كىشى، يەنى بىر ئادەم تۇردىمۇ؟ تۇرغاننى تۇرمىغاننى بىلمەپتۇ. بىلمىگەن بولسا، ئۇ چاغ نېمىنى ئىشلىتىدۇ؟ ئىستىپھامنىڭ ھەرپلىرى بولغان بىر قانچە نېمىلەر بار، ھەرپلەرچۇ ھەم ئىسىمچۇ بار. بۇنى شۇ ئەھۋالغا قاراپ شۇ يەرگە نېمە قىلغان گەپ، ئىشلىتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، ئەلەم تەرا دېگەن گەپ، سەن تۇرمىدىڭمۇ، سەن كۆرمىدىڭمۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇقمىدىڭمۇ، بىلمىدىڭمۇ، سېنىڭكى ئىلمىي سەۋىيەڭ ئۇنى بىلىشكە يەتمىدىمۇ دېگەن نېمىدە مەنىدىچۇ بولىدۇ. مانا بۇ قۇرئانى كەرىمدە، مانا قۇرئانى كەرىمدە كەلگەن يەرنىڭ ئۆزىدە ئاساسەن مۇشۇ مەنىنى ئاساسچۇ قىلىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى بۇ ئىستىپھامنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئەسلى مەنىسى بولماستىن، ئۇنىڭكى بىر قانچە نېمىسى كېلىدۇ، مەنىسى كېلىدۇ دەپ نېمە قىلدۇق ئۇ يەردە؟ ئەھۋالغا قاراپ، شۇ كالامنىڭكى ئالدى كەينىگە قاراپ شۇ مەزمۇندا بولىدۇ دەپ شۇ ئوقۇدۇق. ھەم بۇ يەردىكى ئىستىپھامنىڭ ئۆزى ئىستىپھامى تەئجىب ۋە تەشۋىق دەيدىغان نېمە بار، بىر ئىستىپھام بار. ئۇ قاۋۇ، يەنى بۇ تەئجىب دېگەن گەپ، يەنى مۇتەكەللىم ئۆزى مۇخاتەپنىڭكى ئاشۇ ئىشنى قىلمىغانلىقىدا ھەممىسى نېمە؟ ھەيران قېلىقلىق. ھەم ھەيران قېلىق بولغاندىن كېيىن ئۇ مۇخاتەپنىڭ ئۆزىنى ئۇ ئىش، ئۇ مۇتەكەللىم ئۇ ۋەقەنىڭ ئۆزىنى نېمە قىلىش، ئۇنىڭغا قىزىقتۇرۇش. ئۇنىڭ ئۈچۈن قىزىقتۇرۇش. بۇ قىزىقتۇرۇش ئارقىلىق مۇشۇنداق گەپنى دەيدىغان نېمە بار؟ بىر ئىستىپھام بار. مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ، ھە، كۆرمىدىڭما؟ ئەتمىدىڭما؟ ئۇقمىدىڭما ماشىنا؟ ھەممە ئادەم ئۇقۇپ تۇرسا، سەن نېمە ئۈچۈن ئۇقمايسەن؟ نېمە ئۈچۈن ئۇقمىدىڭ؟ دېگەنكەن، ھە، سېنىڭكى مۇشۇ ھەممە ئادەم ئۇقۇپ تۇرسا، سەن ئۇقمىغان ھەيران قالدىم يا. ئۇنداق بولسا ئۇقساڭ بولمامدۇ؟ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىق، ئۇنى بىلدۈرۈشلۈك. بىلدۈرۈشلۈك بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئىستىپھام دەيدۇ ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەي. بۇ نېمە؟ ئىستىپھامى تەئجىب ۋە تەشۋىقتىن ئىبارەت بولغان، بۇ ئەسلى ئىستىپھام مەنىسى ئەمەس، مۇشۇ مەنىدە كەلگەن نېمە ئۇ؟ ئىستىپھام دەپ شۇنداق دەيدۇ. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، مەيلى قايسى ۋاقىتتا بولسۇن، مەيلى بەنى ئىسرائىل دەۋرىدە بولسۇن ياكى ئۇ بەنى ئىسرائىلدىن باشقا بىر ۋاقىت، باشقا بىر مىللەتلەردە بولسۇن، بولغان ۋەقەنىڭكى مۇھىم بىر ۋەقەنىڭ ئۆزىنى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىگە دەرس ئېلىش، ئۇنىڭدىن ئىبرەت ئېلىش، ئۇ ئاللا تائالانىڭكى ئۇ بەرىكەتكە ئىشنىڭكى جەزمەن رەسمىي بولىدىغانلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن دېيىلگەن نېمە ئۇ مەزمۇن. نېمە ئۇ مەزمۇن؟ شۇ، بۇ، شۇنچە بىلدۈرىدۇ. ئۇ قاۋۇ، مانا بىزدىكى ئىمانىمىزنىڭكى ئاساس ئالتە قىسمىنىڭ بىرسى نېمە؟ قەدەر. قەدەر دېگەن نېمە گەپ؟ بىر ئادەمنىڭكى مانا بىر قانچە نەرسە بولىدۇ. شۇنىڭ ئىچىدە قەيەردە ئۆلۈش، قاچان ئۆلۈش، قانداق ئۆلۈش، قايسى ۋاقىتتا ئۆلۈش، ئەجەلنىڭكى قايسى ۋاقىتتا كېلىشى، ئۇ نېمە؟ نامەلۇم. بۇنى ئاللا تائالا مانا بىر ئىنساننىڭ ئۆزى مەلۇم مۇددەت ياشىغاندىن كېيىن جەزمەن شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئىنسان ئۆلىدۇ دەپ نېمە قىلدى؟ ئۇنىڭغا بەكەتتى. بەكەتكەندىن كېيىن مەيلى ئۇ ئىنسان قانداق ھالەتتە بولسۇن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەينەن ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن بۇ مانچىلىك ياشاپ، مانچىلىك ئۆمۈر كۆردى دېگەنكى مۇقەددەر قىلىپ ئاللا شۇ بەكەتكەن. بەكەتكەندىن كېيىن ئۇنىڭدا 1 مىنۇت، 1 سېكۇنت ئالدى كەينىگىچۇ بولمايدۇ. مانا بۇ بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى نېمىسى ئۇ؟ ئالتە پارچىسىنىڭكى مۇھىم بولغان بىر قەدىسى بولغان قازا قەدەرنىڭكى ئاللا تائالا تەرەپتىن بولىدۇ دېگەنگە نېمە قىلىش؟ ئۇنىڭغا ئىمانچۇ ئېيتىش. يەنى ئاللا تائالا ھەر بىر جانلىقلارنىڭ ئۆزىنى مۇشۇ دۇنياغا كېلىپ قانچىلىك مۇددەتتە ياشايدىغانلىقىنىڭ ئۆزىنى شۇ جانلىقنىڭ ئۆزى ئاللىماقاچان دۇنياغا كېلىشتىن بۇرۇن ئۇنى ئۇقۇپ بولغان، دۇنياغا كېلىدىغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭغا پەرىشتە ئەۋەتىش ئارقىلىق بۇنىچۇ، مەسىلەن، 60 يىل، مانچە ئاي، مانچە سائەت، مانچە مىنۇت، مانچە سېكۇنت ئۆمۈر كۆرۈپ، ئۇنىڭدىن كېيىن تۈگەيدۇ دەپ ئاشۇنداق پېشانىسىگە نېمە قىلغان گەپ، ئۇنى بەكىتىۋالغان گەپ. بەكىتىۋاتقاندىن كېيىن بىزنىڭكى مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئېتىقادى، مانا ئىماننىڭكى تەركىبىي قىسمى، مۇھىم تەرىپى شۇ. شۇ بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى مانا ھەر قانداق ۋاقىتىمىزدا، ھېچ قانداق ۋاقىتىمىزدا ئۆلۈمدىن نېمە قىلمايدۇ؟ قورقمايدۇ. قانداق؟ نېمە ئۈچۈن قورقمايدۇ؟ چۈنكى ئۆلۈمنىڭكى ئۆزى قورقمايدىكەن. ئاللا بۇنى قاچان، قاچاندا ئۆلىدىغانلىقىنىڭ ئۆزىنى ئاللىماقاچان بەكىتىپ بولغاندىن كېيىن ھەم ئۇقۇپ، ھەم ئاللانىڭ ئۆزى پېشانە پۈتۈلگەندىن كېيىن بىز قانداقلا قىلمىساق شۇ ۋاقىتتا ئۆلىمىز. ئۇنداق بولسا بىزنىڭكى ئەسلى مەقسەت ۋە غايىمىز ئۈچۈن، نىشانىمىز ئۈچۈن، بەختلىكىمىز ئۈچۈن، مانا مۇستەقىل بولۇشىمىز ئۈچۈن بىز شۇنىڭكى يولىدا ھەر قانداق ئىشنى قىلىشىمىز كېرەك، قورقماسلىق كېرەك، ئۆلۈمدىنمۇ قورقماسلىقىمىز كېرەك دېگەن مۇشۇنداق چۈشەنچىدە بولغان گەپ. مانا مۇشۇ چۈشەنچىنى مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە، بۇنىڭكى قەلبىگە، ئىدىيىسىگە ۋە ئېڭىغا رەسمىي ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن، ئۇنى مۇشۇ چۈشەنچىدە ئاساس قىلىش بۇرۇن بولغان بىر ۋەقەنىڭ ئۆزىنى جەزمەن ئاللا تائالا بۇنىچۇ بۇ يەردە شۇ دەپ بېرىۋاتىدۇ. مانا دەپ بەرگەندىن كېيىن ئۇلار ئەسلى مۇئمىن مۇسۇلمانلار ئىدى. شۇنداق بولسىمۇ ئۇلارنىڭكى ئاشۇ ئاللا مۇشۇنداق قىلىپ تۇرىدۇ دېسە ئۇنىماي، ئۇنىڭدىكى قانداق قىلدى؟ ئۆلۈمدىن قېچىپ، ئاشۇ يەردە ئۆلۈمدىن قېچىپ، ۋاي، جىھاد قىلساق بولمايدۇ. ئۇرۇش قىلساق، ئۇ چاغدا بىزنىڭكى دۈشمىنىمىز كۈچلۈك ياكى ۋابا ياكى باشقا بىر كېسەل بولغان. ئۇنداق بولغاندىكىن دەرھال بۇ يەردە قېچىپ كېتىلى دەپ ئۇلار شۇ ئۆلۈمدىن، شۇ بەركەتكەن ئۆلۈمنىڭ ئۆزى ئاللانىڭ قادىر، ھەممە نەرسە كۈچى يېتىپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ. ئۇنى قىلالايدۇ دېگەن نەرسە ئۇقۇپ تۇرۇپ، بۇلار نېمە قىلىپ كەتكەن ئۇ يەردىن؟ ئۇ يەردىن شۇ قېچىپ كەتكەن. قېچىپ كەتكەندىن كېيىن شۇ قورقۇپ، ئاشۇ دۈشمەندىن ئۇرۇش قىلساق بىزنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ۋاي، ۋەيران قىلىۋاتىدۇ، ئۇنداق قىلىۋاتىدۇ، مۇنداق قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن دەرھال بىز ئۇرۇش قىلمايلى، يا قاچىلى، مۇشۇنداق خار زەبۇن ئۆتىلى دەپ ئاشۇنداق تۇرۇۋالغاندىن كېيىن، ئاللا تائالا شۇ ئۆزىنىڭكى ئەسلى ئاتا-ئانىسى، ئاللا تائالا مىراس قىلىپ بەرگەن يۇرتىدىن ئۆزى قېچىپ كېتىدۇ. قېچىپ كەتكەندىن كېيىن ئاللا قانداق قىلغاندىكىن؟ ئاپىرىپ، سەن قاچقان ئاشۇ ئۆلۈم شۇمۇ دەپ، ئاللا بىراقلا ئۇنىڭغا ھۆكۈم قىلىپ، شۇنىڭ بىلەن ئۆل دەپ ئاپىرىپلا ھەممىسى ئۆلىدۇ ئۇ يەردە. بىراقلا نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۆلۈپ كېتىدۇ. بىراقلا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە يەنە بىر رىۋايەتكە ئاساسەن، يەنى بىر پەيغەمبەر كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەرنىڭ ئۆزى، بۇ يەرگە ئۆزىنىڭ پەيغەمبەرنىڭ ئادىمى ئىكەن. بۇ ئادەمگە قاراپ، قاراپ باقسا ئادىمى يوق، ئىزدەپ يۈرسە ھەممە ئادەم ئۆلۈپ كەتكەن. ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەرنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن ئاللاغا ئىلتىجا قىلىدۇ. يا ئاللا، مېنى مۇشۇنداق، يا مۇشۇنداق، مېنىڭ جىق بىر سېنى تەسبىھ ئېيتىدىغان، زىكىر ئېيتىدىغان مۇشۇنداق ئادەملىرىم بارتى. مۇشۇنداق ئۆلۈپ كېتىپتۇ دېگەندىن كېيىن، شۇنىڭ ئۇنداق بولسا، بۇنى مەن قايتىدىن تىرىلىشقا مەن ساڭا شۇ ھوقۇق بەردىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاللانىڭكى ئىسمى بىلەن دەپ، ئاندىن كېيىن بولىدۇ دېگەندىن كېيىن ھەممىسى شۇ قوپىدۇ. ئەمدى بۇ يەردە ھېكايىنىڭ دېيىشىچە، مانا يەھۇدىينىڭ ئىچىدە بولغان دەيدۇ. يەنى يەھۇدىي ئىچىدە بولغان دېگەن گەپنىڭچۇ ئېنىقچۇ يوق. لېكىن رىۋايەتكە ئاساسەن بۇچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەسلى قۇرئانى كەرىمنىڭكى تارىخىنىڭكى دېيىشىچە، شۇ ۋەقە تارىخىنىڭكى ئۆزى سۆزلەشنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئۇ يەردىكى شەخسىي ياكى بولمايدۇ تارىخ ياكى بولمايدۇ ماكان مۇھىم ئەمەس. بۇ دېگەن ۋەقەنىڭ ئۆزى تارىخنىڭكى، تارىخىي ۋەقەنىڭ ئۆزى نېمە؟ راست. بۇ يەردىكى ئالىدىغان ئاساس مەقسەت نېمە ئۇ؟ غايە، پايدا. ئۇ ۋەقەدىن چىقىدىغان نېمە؟ تارىخىي ئەھۋاللاردىن ئىبرەت ئېلىش. ئىبرەت ئېلىش ئارقىلىق مۇسۇلمانلارنىڭكى ئىدىيىۋى ئاڭ تەرەپنى نېمە قىلىش؟ ئۇنى ئىمانىي تەرەپتىن بولغان بۇ تەرىپى ئۈچۈن تەربىيەلەش. تەربىيەلەش ئارقىلىق بۇنى ئاساس قىلىدۇ. بۇنى ئاساس قىلغاندىن كېيىن كۆپىنچە يەرنىڭ ئۆزىدە مەن پالان تارىختا، پۇكۇن تارىختا، مانچە ۋاقىت ئۆزىدە پالان يەردە پۇكۇنى دەپ ئۇنداق نېمە قىلمايدۇ، دېمەيدۇ. نېمە ئەمەس، ئۇ مۇھىم ئەمەس. ئەڭ مۇھىم بولغان نېمە؟ شۇ ۋەقەنىڭ ئۆزىدىن، شۇ ۋەقە تارىخنىڭ ئۆزىدىن ئىبرەت ۋە دەرسچۇ ئېلىش. بۇنىچۇ ئۆگىنىش. بۇنىچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە شۇ ئاللانىڭ مۇشۇنداق، ئېنىق مۇشۇنداق بىر پەيغەمبەر يا بىر كىشىنىڭ دېمەسلىكىنىڭ ئۆزى، ئۇ گەپنىڭ ئۆزىچۇ، ئايەتنىڭ ئۆزىچۇ شۇ. يەنە ئىمام سۇيۇتى دەيدۇ، ئەلەم تەرە دېگەن گەپ تەئجىب ۋە تەشۋىقنىڭكى ئىستىفھام تەئجىب ۋە تەشۋىقتۇر. نېمىگە ھەيران قېلىش، نېمىگە قىزىقتۇرۇش دېسە، ئاندا بىر نەرسە ئاڭلاشكى، ئۇ ئىستىفھامدىن كېيىن ئىدى. ئايا كارى كۆرمىدىڭمۇ، ئۇقمىدىڭمۇ، بىلمىدىڭمۇ دېسە، ۋاي، بۇ نېمە دەۋاتىدىغاندۇ دەپ، گەپ ئۇققان ئادەم، مۇخاتەپ بولغان، گەپنى تىڭشاۋاتقان ئادەم دەيدۇ ئۇنىڭغا، دەرھال ئۇنىڭدىكى ۋەقە ئالاھىدە نېمە دەۋاتىدىغاندۇ بۇ ئادەم دەپ دەيدۇ. مانا مۇشۇ مەقسەتنىڭ جەھىتىدە شۇ ئاللا تائالا نېمە دېدى بۇ يەردە؟ ئەلەم تەرە دەپ بۇ يەردە ئىستىفھامنىڭ ھەقىقىي مەنىسى ئەمەس. بۇ ئىستىفھام نېمە؟ ئىستىفھامى تەئجىب ۋە ئىستىفھامى نېمە ئۇ؟ تەشۋىق دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ ئەلەم تەرە دېگەن گەپ؟ ئەلەم تەرە دېگەن گەپ يەنتەھى، نېمە؟ ئىلمۇك. يەنى يەتمىدىمۇ سېنىڭكى ئىلمىڭ؟ ئاندا بىر كىشىلەرگىكى چىقتى، ئۇلار ئۆزىنىڭكى يۇرتىدىن ئۆلۈمدىن قورقۇپ چىققان كىشىنىڭكى ئەھۋالى قانداق بولغانلىقىغا سېنىڭ ئىلمىڭ يەتمىدىمۇ؟ سېنىڭ ئىلمىڭ بىلمىدىمۇ؟ سەن بىلالمىدىڭمۇ بۇنى؟ بۇ ھەممە ئادەمگە مانا بۇرۇن بولغان ۋەقەلەر ھەممىسى مەشھۇر. مەشھۇر بولغاندىن كېيىن قالغان ۋەقەلەرمۇ بار، ياكى باشقا كىتابلار، يا ئومۇمىي خەلق ھەممىسى بىلىدۇ. ياكى مەن ئۇنى ھەممە تەرەپتىن مەن ئىلھام قىلىش ئارقىلىق نېمە قىلدىم، بىلدىم، يا ئۇنتۇپ قالدىممۇ، نېمە يەتمىدىم سېنىڭكى؟ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇڭا يەنتەھى ئىلمۇكە ئىلەللەزىنە خەرەجۇ دېگىنى شۇ، يەنتەھى دېگەن گەپ شۇ. شۇڭا بۇ يەردىكى تەرانىڭكى مەنىسى ئىلىمدىن ئىبارەت بولغان، يەنى بىر ئادەم نېمە قىلسا، كۆرسە بىلىدۇ. كۆرسە بىلگەندىن كېيىن ئۇ يەردە ئەپسەرە بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ئۇ مەجاز دەۋاتىدۇ، يەنى ئەسلى مەنىسى شۇ ئەمەس دەۋاتىدۇ. مانا ئانداق بىر كىشىگە چىقتى ئۇلار ئۆزىنىڭكى دىيارىدىن. دارۇننىڭكى جەمئىسى نېمە؟ دىيار دەپ كېلىدۇ. دىيار دەپ كەلسە يۇرت دېگەن نېمىدە؟ مەنىدە. ئۆزىنىڭكى ئەسلى يۇرتى بولغان، بوۋىسى ئاشۇ يەردە ياشاپ كەلگەن، ئاللا تائالا ئۇ مىللەت، ئۇ خەلقنىڭ ئۆزىگە ئاشۇ يەرگىچۇ ياشاڭ دەپچۇ قىلىپ بەرگەن، ئۆزىنىڭ ئەسلى ياخشى كۆرگەن يۇرتىنىڭ ئۆزىدىن بۇلار، ئۇلار نېمە قىلىپ كەتتى؟ چىقىپ كەتتى. چىقىپ، مانا قېچىپچۇ كەتتى. قېچىپ چىقىپ قېلىشى ئۇلارغا نېمىتى؟ ۋەھۇم ئۇلۇپۇن. ئۇلار شۇنداق نېمىتى؟ مىڭلاپ، مىڭلاپ نېمىتى؟ ئۇلار جىقتى. ئۇلۇپۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئەلپۇننىڭكى نېمىسى؟ جەمئىسى بولۇپ، ئەلپۇن دېگەن نېمە دېگەن گەپ ئۇ؟ 1000 دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئۇلۇپ. نېمە بولىدۇ؟ ئۇلۇپ بولىدۇ. ئۇنىڭكى جەمئىسى ئىككى. بىرسى ئۇلۇپۇن دەيمىز، ئۇ جەمئىي كەسرەت. يەنە بىرسى نېمە بار؟ ئالاپۇن دەيمىز، بۇ نېمە؟ جەمئىي قىللەت. ئەمدى ئالاپۇن دېگەن ۋاقتىدا جەمئىي قىللەت بولغان بولغان بۇ چاغىمىزدا مانا مىڭلاپ دېگەن بولسا پەقەت نېمە ئىكەن بۇ؟ پەقەت ئاشۇ ھېلىقى 10غىچىلىك بارغان نېمە ئۇ نەرسە ئىكەن دېگەن گەپ بولىدۇ. جەمئىي قىللەت دېگەن شۇ، يەنى ئازلىقنى بىلدۈرىدىغان جەمئىي دېگەن گەپ. ئەمدى كۆپلۈكنى بىلدۈرىدىغان گەپ 10دىن جىق، ئۈچتىن جىق، بۇنىڭ نىھايىتىچۇ يوق. يوق بولغاندىن كېيىن دېمەك، ئاشۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى يۇرتىدىن چىققان ۋاقتىدا سانى ناھايىتى نېمە ئىكەن، ئۇلار جىقكەن. مىڭلاپ، مىڭلاپچۇ مۇشۇنداق ئادەملەر ئۆزىنىڭكى يۇرتى ياشاۋاتقان بۇرۇن تارتىپ ياخشى كۆرۈپ، ئاشۇ يەردىن ئۆلۈمدىن قورقۇپ قېچىپ كېتىدۇ ئەمدى. نېمە قىلىدۇ؟ ئۆلۈپ قېچىپ كېتىدۇ. ئەمدى دەيدۇ ئىمام سۇيۇتى، ئۇلار 1000 ئىدى دېگەن گەپ، يەنى نېمە ئىدى؟ 4000 ياكى 8000 ياكى 10000 ياكى 30000 ياكى 40000 ياكى 70000 ئىدى. يەنى بۇ مىڭلار ئىدى دېگەن گەپنىڭ ئۆزى ئىمام سۇيۇتى بۇ يەردە ناھايىتى قىسقا دېيىشنىڭ ئۆزى، شۇ بۇرۇنقى سەلەپلەرنىڭكى ساھابە، ئۇنىڭدىكى تابىئى تابىئىن ۋە تەبىئى تابىئىننىڭ ئىچىدە چىققان مەشھۇر مۇپەسسىر نېمىلەر بار، ئالىملىرىمىزچۇ بار. شۇ مۇپەسسىر ئالىملارنىڭكى ئاغزىدىن ئىبن ئابباس، ئىبن مەسئۇد ۋە ئۇنىڭدىن باشقا ئىبن مۇسەييىب دەۋاتقان ئاشۇ مۇپەسسىر ئالىملارنىڭكى ئاغزىدىن مۇشتاقچۇ چىققان. چىققان بولغاندىكىن بەزەنلەر بۇ 4000 دېدى، بەزەنلەر 3000 دېدى، بەزەنلەر 10000 دېدى، بەزەنلەر 20000، بەزەنلەر 70000 دېدى. ئاندىن بولغاندىكىن مۇشۇ ساندىكى ئادەملەر ئاشۇ ئۆزىنىڭكى ئەسلى ئانا يۇرتىنىڭكى ئۆزىدىن بۇلار ئۆلۈمدىن قورقۇپ قېچىپ كەتتى، يەنى چىقىپ كەتتى. چىقىپ كېتىپ، نېمە چىقتى؟ ھەزەرەل مەۋت. ئۆلۈمدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنى قورقۇپ، ھەزەر ئەيلەپ، بىز ئۆلۈپ كېتىمىز ئاشۇ يەردە تۇرساق، دەپ نېمە قىلدى بۇ يەردە؟ چىقتى. ئەمدى ئۆلۈمدىن قورقتى دېگەن گەپ ئۇ يەردە ئۆلتۈرۈلۈپ، ئۆلۈپ كېتىدىغان بىر ۋەقە سەۋەبچۇ بولغان. بۇ سەۋەب نېمە؟ بۇ سەۋەبنىڭكى نېمە ئىكەنلىكىنىڭ ئۆزىدە بىرسى ئۇ يەردە ۋابا، بىر كېسەل بولغان. ئۇ يەردە يۇقۇملۇقتىن ئىبارەت بولغان، ئومۇميۈزلۈك ھەممە ئادەمگە تارقىلىدىغان بىر ۋابادىن ئىبارەت بولغان مۇشۇنداق، يەنى تارقىلىش خاراكتېرلىك بىر كېسەلچۇ بولغان. شۇ كېسەلنىڭ ئۆزى بولغان ۋاقتىدا دەرھال مىڭلاپ، مىڭلاپ ئادەم ئۇ يەردىچۇ چىقىپ كەتكەن. چىقىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەردە يەنە بەزى ئادەملەر چىقىپ، ئۇ چاغدا مىڭلاپ ئادەملەر چىقىپ، يەنە بىر نەچچە ئادەملەرچۇ قېلىپ قالغان. قېلىپ قالغاندىن كېيىن ئاندىن كېيىن قانداق بولغان ئۇلار؟ ئۇلار چىقىپ كەتكەندىن كېيىن، ئايال قېلىپ قالغان ئادەمنىڭ ئۆزى بىر قانچە مىڭ يەنە ئادەم ئۆلۈپ كېتىدىكەن. ئۆلۈپ كەتكەندىن كېيىن يەنە قېلىپ قالغان ئاز بىر ئادەم قالىدىكەن. قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلار ئاندىن كېيىن قېچىپ كەتكەن ئادەمنىڭ ئۆزى ئاندىن كېيىن بىر قانچە يىلدىن كېيىن ئۇ يەردە يەنە يېنىپ كېلىدىكەن. يېنىپ كەلگەندىن كېيىن، ئا يەردە ئۆلمەي قېلىپ قالغان ئادەمنىڭ، ۋاي، نەگە باردىڭلار دېسە، ۋاي، مۇشۇنداق بولدى، بىز قېچىپ كەتكەنتۇق، شۇڭا بىز ساق قېپتىمىز دېگەن ئا ئادەمنى دەيدىكەنكى، ئۇنداق بولسا بىزمۇ سىزگە ئوخشاش قېچىپ كەتسەك، بىزمۇ ئۆلمەيدىكەنمىز. ئۇنداق بولسا، بۇندىن كېيىن ئاشتاق بولسا، بىزمۇ قېچىپ كېتىمىز، تۇرمايمىز بۇ يەردە، مۇنداق بىر يەردە، دەيدىكەن. دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئىككىنچى يىلنىڭ ئۆزىدە شۇ ۋابا كېسەل يېنە بولىدىكەن. بولغان ۋاقتىدا ئاندىكى شۇنىڭكى گېپىگە ئاساسەن، بۇلار ئۇ يەردىن نېمە قىلىدىكەن، ئۇلار قېچىپ كېتىدىكەن. قېچىپ كەتكەندىن كېيىن شۇڭا ئاللا تائالا ئاشۇ يولدا ئىككىنچى يەرگە بارغان ۋاقتىدا ھەممەڭ ئۆلە دەپ ئاپىرىپ، ھەممىنى بىراقلا ئۆلتۈرۈۋالىدىكەن. ئۆلتۈرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن ئاللا تائالا ئۆزىنىڭكى قۇدرىتىنى، ئۆزىنىڭكى مانا ئۆلگەندىن كېيىن ئىنسانلارنى قانداق تىرىلىدىغانلىقىنى رەسمىي ئەينەن كىشىگە كۆرسىتىش ئۈچۈن ئۇنى تىرىلدۈرىدىكەن. ياكى شۇ يەردىكى بىر پەيغەمبەرنىڭ دۇئاسى ئارقىلىق، رىۋايەت بار، ئەنە، دۇئاسى ئارقىلىق، يەنى، بۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ دۇئا قىلىش ئارقىلىق ئۇنى ئىجابەت قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ تىرىلىدۇ. بۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، تۆۋەندە دەيدۇ ئەمدى. بۇ مەپئۇللەردۇر. ھەزەرەل مەۋت دەپ بۇ ھەزەرنىڭ زىبەر ئوقۇشنىڭ ئۆزى مەپئۇللە دەيدۇ. بىز ئەمدى نەھۋىدە ئوقۇدۇق. مەپئۇل بىر قانچە قىسىم بولىدۇ، بەش قىسىم بولىدۇ. شۇنىڭكى بىر نېمە مەپئۇل لە. يەنى مەپئۇل لە دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىقى ئىشنى نېمە ئۈچۈن قىلدۇق دېگەن ۋاقتىمىزدا شۇنىڭكى ئىللىتىنى كۆرسىتىدىغان نېمە ئۇ؟ مانا ئۇ مەپئۇل زىبەر ئوقۇلىدىغان نېمە ئۇ؟ ئىسىم. شۇ ئىسىمنىڭ ئۆزىنى دەيمىز ئۇنى مەپئۇل لە، يەنى ئىللەت. يەنى مەسىلەن نېمە دېگەن گەپ؟ زەرەبتۇ زەيدەن لىتتەئدىبى. مەسىلەن، زەرەبتۇ ئىبنى لىتتەئدىبى. مېنىڭ ئوغلۇمنى مەن بالامنى ئۇردۇم. نېمىشقا؟ ئەدەپ ئۆگىتىپ، ئەدەپ ئەخلاق بولسۇن دەپ دەيمىز. ئۇنداق كېيىن ئۇ ئۇرۇشنىڭكى سەۋەبى نېمە بولدى؟ ئەدەپ ئەخلاق بولدى. ئەمدى بۇ يەردە شۇ ھەزەرەل مەۋت دېگەن گەپنىڭ ئۆزى مەپئۇل لە بولدىكى، ئۇلار ئۇ يەردىن نېمە ئۈچۈن قېچىپ كەتتى؟ نېمە ئۈچۈن چىقىپ كەتتى دېسە، چىقىپ كېتىشنىڭ سەۋەبى ئۆلۈمدىن قورقۇپ چىقىپ كەتتى. ئۆلۈمدىن قورققانلىق جەھەتتىن شۇ نېمە قىلدى؟ چىقىپ كەتتى دەپ مەپئۇل لە ئۈچۈن دەۋاتىدۇ. ئەمدى ئىمام سۇيۇتى رەھمەتۇللاھى ئەلەيھى دېيىشىچە بۇلار كىم دېسە، مانا بۇلار دەيدۇ، بەنى ئىسرائىلدىن بولغان بىر قومتى دەيدۇ. بەنى ئىسرائىلدىن بولغان بىر قوم بولۇپ، مانا بولغان ئىدى بىر تائۇن، ۋابا كېسەلنىڭ ئۆزى ئۇلارنىڭكى شەھىرىدىچۇ بولغان. بولغاندىن كېيىن ئۇلار ئۇ شەھەردىن نېمە قىلغان؟ قېچىپچۇ كەتكەن. قېچىپ كەتكەندىن كېيىن شۇڭا ئاللا تائالا ئۇلارغا نېمە قىلغان؟ ئۆلۈڭلار دېدى، شۇڭا ئۆلدى. ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇنى نېمە قىلدى؟ تىرىلدى. 8 كۈندىن كېيىن نېمە قىپتۇ؟ ئۇنىچۇ تىرىلدۈرۈپتۇ. ئەمدى بۇ قايسى ۋاقىتنىڭ ئۆزىدە بوپتۇ دېسە، ھىزقىل ياكى ھىزقىيال دەيدىغان مۇشۇنداق بىر پەيغەمبەر ئۆتۈپتىكەن. بۇ پەيغەمبەرنىڭ ئۆزى مۇشۇ مىلادىدىن بۇرۇن 580 يىل بىلەن 530 يىلنىڭكى ئالدىدا مۇشۇنداق ئۆتكەن بىر ۋەقە ئىكەن. بۇ ۋەقەنىڭ ئۆزى مانا ئاشۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ھېلىقى ۋاپات بولۇپ، مانا بۇ ھېلىقى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ۋاپات بولۇپ، 1200 يىلدىن كېيىن بولغان بىر ۋەقە ئىكەن. بۇ ۋەقەنىڭكى ئۆزى مۇشۇ ھېلىقى ھازىرقى مۇشۇ ئىراقنىڭكى نېمىدە ۋاسىت دەيدۇ. ۋاسىت دېگەن بىر يەرنىڭكى ئۆزى يېقىن بىر يەر باركەن. بىلمىدار دەيدىغان. شۇ يەردە ياشايدىغان بىر يەھۇدىي خەلق ئىكەن. شۇ يەھۇدىينىڭ خەلقى شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلارنى قېچىپ كېتىپتۇ. ئەمدى بۇ ئىمام سۇيۇتىنىڭكى ما يەردە دېگىنىنىڭكى قارىغان چاغنىڭ ئۆزىدە قېچىپ كېتىشنىڭكى قورققانلىقنىڭ سەۋەبى ۋابا كېسەل. لېكىن ئايەتنىڭكى تۆۋەنكى نېمىسى قارىغان ۋاقىتتا بەزى مۇپەسسىر ئالىملارنىڭ دېيىشىچە، بۇ شۇ قاچقان بولۇشى مۇمكىن، ئەمما بۇلار ئۇرۇش قىلىڭلار، مۇشۇ ھىزقىل دېگەن پەيغەمبەرنىڭ ئۆزى، ھىزقىيال دەيدۇ، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ مۇشۇ پەيغەمبەر ئاز سىلىنىڭكى زېمىنىڭنى بېسىۋالدى، ما يەنە بۇ تاجاۋۇزى ئامالىق دەيدۇ. ئامالىق دەيدىغان، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆتكەن نېمە بار؟ بىر ئىمپېرىيە بار. بۇ شۇ ئىمپېرىيىنىڭكى ئامالىق دەيدىغان بىر نېمە بار؟ مەسىلەن، ھون، كۆكتۈرك دەيدىغان. دېگەندەك ئاشۇنداق بىر ئىمپېرىيە باركەن. شۇ ۋاقىت ئۆزىدە پەلەستىن ئەتراپىدا ھاكىمىيەت سۈرگەن خەلق ئىكەن. بۇ ناھايىتى كۈچلۈككەن. بەك كۈچلۈك، ھېچقانداق نەرسە قورقمايدىغان ئاشۇنداق نېمە ئىكەن. شۇڭا بۇلار ئۇنىڭكى زېمىنىنى بېسىپ ئاشۇنداق ئوتتا شۇ ئىراق ئاشۇ ئەتراپىنى ۋەيران قىلىپ ئاشۇنداق قىلغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئۆلۈمدىن قورقۇپ، بالا-ۋاقىنى تاشلاپ قېچىپ كېتىدىكەن. قېچىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بىز نېمىشقا ئۇرۇش قىلىڭلار، ئۇنداق قىلماڭلار دېسە ئۇنىماي، شۇڭا قېچىپ كېتىدىكەن. ئۆلىمىز، ئۆلىمىز بىز ئۇرۇشساق، جىھاد قىلساق، ئۇرۇشساق ئۆلىمىز. ئۇ چاغدا ئۇ جىھاد، ئۇرۇش دېگەن نېمە گەپ؟ مەن ئۇنى ئۆلتۈرىمەن، ئۇ مېنى ئۆلتۈرىدۇ دېگەن گەپ. مەن ئۆلىمەن دېگەن گەپ بولىدۇ، ئەگەر ۋاقتى كېلىپ قالسا. مانا بۇ ئۆلۈمدىن قورقۇپ قېچىپ كەتكەن. قېچىپ كەتكەندىن كېيىن شۇڭا ئاللا تائالا بۇنى ئازابلاپ، ئۇنى، بۇنى نېمە قىلىپ، ئۇنى، مانا ئۇنى ئازابلاش يۈزىسىدە شۇڭا ئۇنى ئۆلتۈرگەن. دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ؟ قاراي. چۈنكى ما ئايەتتىن كېيىنكى ئايەتتە نېمە دەيدۇ؟ قاتىلۇ فى سەبىلىللاھ دەيدۇ. ئاللانىڭ يولىدا نېمە قىلىڭلار؟ مانا جىھاد قىلىپچۇ ئۇرۇش قىلىڭلار. دېگەندىن كېيىن، مانا مۇشۇ ئايەتنىڭكى ئۆزى، بۇ ۋەقەنىڭ ئۆزى نېمە؟ مۇقەددىمە. مۇقەددىمە بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مانا مۇشۇ ئۇرۇش قىلىشنىڭكى ئالدىدا مۇشۇ گەپنى دېيىش ئارقىلىق، مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئىدىيىسى نېمە قىلىش ئۇ يەردە رەسمىي توغرا بىر شەكىلدە توختىتىپچۇ بەكىتىش. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇرۇش قىلغان ۋاقتىدا ئۆلۈمدىن قورقماڭلار. ھەرگىز نېمە قىلماڭلار، ئۆلۈمدىن قورقماڭلار. ئەگەر سىلەر ئاللا تائالا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلۈشكە تەقدىر قىلغان بولسا، سىز ئۇرۇش چىقساڭلارمۇ ئۆلىسىلەر، جىھاد قىلىمەن دەپ، قىلمىساڭلار ئۆلۈپ كېتىسەن. ئانداق بولغاندىكىن ئۇنى رەسمىي شۇنداق بولۇشىنىڭ ئۆزى شۇنداق ئىمانىڭلار بار. لېكىن ئەمەلىيەتتە بۇرۇن مۇشۇنداق بىر ۋەقەچۇ بولغان ھېزقىل دېگەن پەيغەمبەرنىڭ دەۋرىدە. مانا مۇشۇنداق بولغاندىكىن مانا شۇ چاغ ئۆلتۈرۈۋاتقان. ئۇنداق بولغاندىكىن سىلەر ئىلا كەلىمەتۇللانى ئالىي قىلىش ئۈچۈن، مۇستەقىل بولۇش ئۈچۈن، بىر دۆلەت قۇرۇش ئۈچۈن، ھۆر ئازاد بولۇش ئۈچۈن سىلەر قانداقمۇ ئۆلۈمدىن قورقماي ئۇرۇشۇڭلار، جىھاد قىلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى بۇ بىر قەدەر ئايەتنىڭكى تەرتىپىگە نېمە ئۇيغۇن. ئەمدى ئۇلارغا ئاللا تائالا موتۇ دېدى. ئۆلۈڭلار دېدى. يەنى ئاللا تائالا ئۆلتۈردى دېمەي، ئۆلۈڭلار دېيىشنىڭ ئۆزى بۇ نېمىشقا؟ چۈنكى بۇلارنىڭكى ئۆلۈشىنىڭ ئۆزى مۆجىزە خاراكتېرلىك بولغان. ئەگەر ئاللا تائالا ئۆلتۈردى دېسە، ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئېگىز-پەس بولاتتى. مەسىلەن، بىردىن بىر، يا باشتا بىر قانچە ئۇنى تەدرىجىي مۇنداق ئۆلسىمۇ ئۆلتى. لېكىن ما يەردە موتۇ دېگەندىن كېيىن ئاللا تائالا قاچانكى بىر نەرسە كەلگەن ئۆزى كۇن دېگەن ۋاقىت ئۆزىدە نېمە قىلدى؟ ئاخىرىدا ئاپتوماتىك ھالەتتە شۇ نەرسىنىڭ ئۆزى ھېچقانداق ۋۇجۇدقا چىقتى. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ما يەردە موتۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆلۈڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆلگەن خەلقنىڭ ئۆزى بىراقلا نېمە قىلىپ كەتكەن؟ ئۇ يەردە ئۆلۈپچۇ كەتكەن. بىراقلا ھەممىسى شۇ ۋاقىت ئۆزىدە 5-6 مىڭ، 70 مىڭ ئادەم بىراقلا ئۆلۈپ كەتكەن. ئەمدى بۇ يەردە ئۆلۈپ كەتتى دېدى. بۇ يەردە ئىمام سۇيۇتى فەماتۇ سۇممە ئەھياھۇم دېدى. بۇ يەردە ئاندىن كېيىن ئاشۇ ئايەت ئۆزىدە فەقالە لەھۇمۇللاھۇ موتۇ سۇممە ئەھياھۇم. سۇممە ئەھياھۇم بىلەن موتۇنىڭكى ئارىلىقىدا فەماتۇنى نېمە قىلدى؟ تەقدىر قىلدى. تەقدىر قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، سۇممە ئەھياھۇمدىن ئۇنىڭكى بېشىدا مەتۇفۇن ئەلەيھى بولغان بىر پېئىل نېمە؟ مەھزۇف. يەنى ئاللا تائالا ئۇلار ئۆلۈڭلار دېدى، شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلدى؟ ئۆلدى. ئاشۇ بىر خالا. ئاشۇ ھېلىقى بىر شۇنداق بولغان، ئاپتومات كۇنۇپكا شۇنداق باسسا ھەممىسى شۇنداق بولغاندەك بىراقلا ئۆلۈپ كەتتى دەيدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا بۇنى نېمە قىلدى؟ ئۇلار كىشىلەرنىڭ ئۆزى تىرىلدۈردى. ئەمدى تىرىلدۈرۈشتە ئاللا ئۆزى بىۋاسىتە مۇشۇنداق قىلىش ئارقىلىق تىرىلدۈردى. ياكى بولمايدۇ مانا ھېزقىل دېگەن پەيغەمبەرلەرنىڭكى ئاشۇ دۇئاسىغا ئاساسەن ئەمدى رىۋايەت بار. شۇ دۇئاغا ئاساسەن ئاشۇ دۇئا قىلىپ، يا ئاللا، مۇشۇنداق، مۇشۇنداق بىر ئادەمنى تېپىپ نېمە قىلغان بولسا بولاتتى دېگەندىن كېيىن ياكى بولمايدۇ. بۇ ۋەقەنىڭ ئۆزى ھېزقىل ياكى بولمايدۇ زىلكىفل دەيدىغان مۇشۇنداق بىر پەيغەمبەر بار. شۇ پەيغەمبەر ئۆزى دېگەنلىكچۇ بار. ئەمدى يەنە بىر ئايەتنىڭ ئۆزى تۆۋەندە كېلىدۇ. شۇ ۋاقىتتا مانا بۇ ھېلىقى زىلكىفل دېگەن پەيغەمبەر ئۆزى شۇنداق بىر ئاشۇ ئۆلگەن بىر زېمىندا كېتىپ بارىدۇ. كەلگەندىكى ئاللا تائالا بۇنى قانداق تىرىلدۈرىدىغانلا دەيدۇ. دېگەندىكى شۇ ۋاقىتتا بۇنى نېمە قىلدى؟ ھېلىقى مەررە ئەلا قەريەتىن ۋە ھىيە خاۋىيەتۇن ئەلا ئۇرۇشىھا دېگەن ئايەتتە. شۇنىڭ بىلەن بۇنى ئاللا تائالا تىرىلدۈردى، كۆردۈڭمۇ مۇشۇنداق تىرىلدۈرىمەن دەپ مۇشۇنداق دەيدۇ. شۇنىڭكى قارىغان چاغىمىزدا بۇ ھېزقىل دېگەن پەيغەمبەرنىڭ ئۆزى بۇ زىلكىفل دېگەن پەيغەمبەر شۇ قۇرئاندا باشقا يەردە دېيىلىۋاتقان دېگەن مۇنداقنى شۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۆزىنىڭكى مۆجىزىسىنى كۆرسىتىش ئۈچۈن بۇ يەردە ئاللا تائالا ئانى تىرىلدۈرۈشكە ئاشۇنداق نېمە قىلغان؟ ئۇنى ھوقۇقنى بەرگەن. يەنى ھوقۇقنى بەرگەندىن كېيىن ئۇ نېمە قىلدى؟ ماھىيەتتىن ئاللا تائالا نېمە قىلدى؟ بۇ يەردە تىرىلدۈردى دەيدۇ ئەمدى. ياندىن كېيىن ئاللا تائالا بۇلارنى تىرىلدۈردى 8 كۈندىن كېيىن ياكى ئۇنىڭدىنچۇ جىقراق كۈندىن كېيىن. بەزىلەر بىر قانچە يىلدىن كېيىن دەيدۇ، بەزى 8 كۈن دەيدۇ، بىر قانچە، بىر ئايدىن كېيىن دەيدۇ. مانا مۇشۇ ۋاقىتتا ئاللا تائالا ئۇ 8 كۈندە يا بىر قانچە كۈن سېسىپ ھېچقانداق بىر نەرسە قالمىغان ۋاقتىدا، ئاندىن كېيىن ئاللا تائالا ئۆزىنىڭكى قۇدرىتىگە ئاساسەن پەيغەمبەرنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ بۇلارنى تىرىلدۈردى دەيدۇ. يەنى 8 كۈندىن كېيىن ياكى جىقراق ئۇنىڭدىن. رىۋايەت شۇ. ئۇلارنىڭكى پەيغەمبىرىنىڭكى نېمىسىگە، دۇئاسىغا ئاساسەن. پەيغەمبەر كىم ئىدى؟ ھېزقىل. ما رىۋايەتنىڭ ئۆزىدە ما ئىمام سۇيۇتى ھېزقىل دەيدىكەن، يەنە بىر نېمىسىدە ھېزقىيال دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. مانا بۇ ھېزقىل، ھېزقىيال دېگەن پەيغەمبەرنىڭ ئۆزى. مانا بۇ مىلادىدىن بۇرۇن 530 ۋە 580-يىلى بولغان بىر ۋەقە ئىكەن، ئۆتكەن بىر پەيغەمبەر. شۇ پەيغەمبەرنىڭكى ئاش دۇئاسى ئاشتاقچۇ بولغان دەپ مۇشۇنداق دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەنە بىر گەپ، ئاللا تائالا بۇنى ئۆلتۈردى دەيدۇ. ئۆلتۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى تىرىلدۈردى دەيدۇ. بۇ ۋەقەنىڭ ئۆزىدە مۇپەسسىرلەرنىڭ ئومۇمىسى مۇشۇ ھەقىقىي قانداقكى ئىنسان ئۆلگەندەك ئاشتاق ئۆلگەن. ئۇنىڭدىن كېيىن ئۆلۈپ، بۇ بىر قانچە مۇددەت ئۆتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭكى بەدەنلىرى سېسىپ، ھېچقانداق بىر نەرسە قالماي، ئاندىن كېيىن ئاللا تائالا ئاشۇنىڭكى دۇئاسىنى ئىجابەت قىلىپ، ئەمەلىيەتتە قانداق تىرىك بولغان بولسا، ئەينەن مۇشۇنداق تىرىك قىلىپ، مۇشۇنداقچۇ ياشىغان. ياشىغاندىن كېيىن، يەنى دېمەك، ئالىنىڭكى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئاللا تائالا ئالىنىڭكى ئەجەل ئەسلى نېمىتى، ئۇنىڭدىن ئۇزۇنراق، ئۇنىڭدىن يا قىسقىراق ئاشۇنداق بىر ئادەملەرچۇ بارتتى. ئۇنداق بولغان قېلىپ قالغان ئەجەلنىڭ ئۆزىنى ئۇنى ياشىسۇن دەپ، دۇئانى نېمە قىلىپ، ئۇنىڭ كارامىتى، قۇدرىتى كۆرسىتىپ، مانا مۇشۇنداق چىققان. قىلغاندىن كېيىن ئىككىنچى قېتىم ئاندىن كېيىن بۇلار يەنە نېمە قىلدى؟ ئۇلار تىرىلدى. تىرىلغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇلار مەلۇم مۇددەت ئۆزىنىڭكى ئاللا تائالا ئەسلى بەرگەن ئەجىلىگە ئاساسەن نېمە قىلدى؟ ئۇلار ياشاپچۇ ئۆلۈپ كەتتى. دەيدۇ ئەمدى. ئەمدى يەھۇدىينىڭكى ئىچىدە، مانا تۆۋەندە دەيدۇ، مۇشۇ ۋەقەنىڭ ئۆزى بوپتىكەن. بۇ ئۆزىنىڭكى نېمىسىمۇ بار. ئەمدى مۇشۇنداق بىر ئۆلۈپ تىرىلغان كىشىنىڭ قاتارىدا بىر مەزگىل شۇ يەھۇدىينىڭكى ئەسبات دەيدۇ، ئۇنىڭكى بالىلىرىنىڭكى يۈزىدە تەسىر بوپتىكەن. قانداق دېسە، بىر كىمكى يا ئامان ئاللا، ھەر قانداق بىر ۋەقەسى ئۆلۈپ تىرىلگەن ئادەمدەك ئاشۇ بىر خىل ناھايىتى قورقۇنچلۇق، ئاشۇ كىيىم ئاپئاقمۇ بىر خىل بولۇپ، ئاشۇنداق نېمە قىلىدىكەن؟ ئاشۇنداقچۇ تۇرىدىكەن. شۇ ۋەقەنىڭ بىر قانچە زامان ئاشۇ ئەسباتنىڭكى، يەنى ئاشۇ ھېلىقى 12 بالىسىنىڭ ئۆزىنى، شۇ ھېلىقى 12 ياقۇپ ئەلەيھىسسالام بالىلىرىدىن كەلگەن نېمىدە ئەسبات دەيدۇ. ئەسبات دېگەندىكىن ئاشۇ قەبىلىنىڭ ئۆزىدە ۋۇجۇدقا كەلگەن بىر مەلۇم ئىنسانلار بوپتىكەن. ئۇزۇن مۇددەتكە ياشاپتىكەن. ئۇزۇن مۇددەت بالىسىمۇ بالىسىغا ئاشتاق قالىدىغان بىر ھالەت بوپتىكەن. شۇڭا يەھۇدىيلارنىڭكى كۈنىمىزدە دەيدۇ ئەمدى، مۇشۇنداق ۋەقەنىڭ يەھۇدىيلارنىڭ ئىچىدە چىقىدۇ دەيدۇ. ئاشتاق بىر ئادەملەر بار دەيدۇ. ئاشتاق كۆنۈپ قالغان. ئۆتكەندە چىقتى يا، مايمۇنغا ئوخشاش، ئەينى مايمۇنغا ئوخشاش. چۈنكى ئاللا تائالا نېمە دېدى ئايەتتە، باشقا ئايەتتە؟ كونۇ قىرەدەتەن خاسىئىن دەپتى. مانا مايمۇن بولۇپ كېتىڭلار دەپتى. ئەمەلىيەت مايمۇنچە بولۇپ كەتتى. شۇنىڭكى نېمىسى، ئەنە ئاشۇ مايمۇن بىلەن ئوخشاش شەكىلدە كۆردۇق ھەنە. ئاشۇ بولغانتى دەيدۇ. ئەمدى ھېزقىل دېگەن گەپنىڭ ئۆزى مۆھمىلىنى بولغان، ھې دېگەن نېمە؟ چېكىسىز. چېكىسىز ھەرپنىڭكى زېرى ھې بولىدۇ ۋە كاپنىڭكى زېرى بىلەن بولىدۇ، ھېز، قى دەيمىز ۋە زانىڭكى ساكىنى بىلەن بولىدۇ، ھېز. قىل دەيمىز، ھېزقىل بولىدۇ. مۇنداقچە ئوقۇلىدۇ بۇنى دەيدۇ. بۇنى بەزى نېمىسى ھېزقىيال دەيدىكەن. شۇنىڭ بىلەن بۇلار بىر مۇددەت نېمە قىلدى؟ مانا ياشىدى. ھالبۇكى ئۇلارنىڭ ئۈستىدە باردۇر ئۆلۈمنىڭكى ئىزى بار. تىرىلگەندىن كېيىن بىر قاتار ئۆلۈپ كەتكەن ئىزىچۇ ئاۋۇنىڭ ۋۇجۇدىدا باركەن. مانا كەلمەيدۇ بۇلار، ھېچقانداق بىر كىيىمنى مەگەر بولسا ئۇ بىر كەپەنگە ئوخشاش. ئاشتاق نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭ ۋۇجۇدىدىكى كىيىمنىڭ ئۆزى كەپەنگە ئوخشاش، ئاشتاق بىر ھالەت شەكىللىنىپ قالىدىكەن. نېمە قىلىپ شەكىللىنىپ قالىدىكەن. شۇنىڭ بىلەن داۋاملاشقان مانا بۇ ۋەقەنىڭ ئۆزى بەنى ئىسرائىلنىڭكى ئەسباتلىرىدا. بەنى ئىسرائىلنىڭكى پۇشتىدىكەن ھەر قەبىلىنىڭكى ئىچىدىن ھەر بىر نېمىگە قەبىلىنىڭ ئۆزىدە ئاشتاق بۇ ئىشلارچۇ ۋەقە بوپتىكەن. شۇڭا بەزى ھازىرقى كىنو نېمىلىرىنىڭكى نېمە قىلساق، مەسىلەن، فىلىم نېمە قىلساق، ئاشۇنداق بىر ۋەقەنىڭ ئۆزىنى چوقۇلىدۇ. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى شۇنداق ئۆلۈۋاتقان، ئۆلگەندىن كېيىن تىرىلىپ قېلىۋاتقان، ئاپئاق كېلىپ قورقۇنچ ئاشۇ ھالەتتە بولغان. مەن بۇ ۋەقەنىڭ ئۆزىنى، مەن مۇشۇنداق ۋەقەنى ئىسرائىلىيات بولسىمۇ، بۇ ئىسرائىلىيات، ئىسرائىلىيە يەنى تەۋراتتىن ياكى تەلمۇدتىن ئېلىنغان نېمە؟ شۇ يەردىن كەلگەن بىر ۋەقە. ئۇنداق بولغاندىكىن بۇ ۋەقەنىڭ ئۆزى شۇنىڭغا تاياندۇرۇپ، ئاشۇ نېمىچۇ، ئاشۇنداق بىر ۋەقەنى چىقىرىدۇ ئەمدى. بولمىسا بىر ئۆلۈپ كەتكەن، قوپۇۋاتقان، ھو دەۋاتقان مۇشۇنداق بىر ۋەقەنىڭ ئۆزى شۇ. ئەمدى مۇپەسسىرلەرنىڭ ئۆزى بۇ يەردە كۆپىنچە مۇپەسسىرلىرىمىز بۇ يەردە ئاللا تائالا ئۆلۈڭلار دېدى، ئاندىن كېيىن ئۆلتۈردى، ئۇ تىرىلدى دېگەن گەپنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ ئەمەلىيەتتە ھەقىقىي ھېسسىي مۇشۇنداقچۇ بولغان دەيدۇ. ئەمما بۇنىڭ ئىچىدە بەزى مۇپەسسىر، مۇپەككىر ئالىملارنىڭ كۆز قارىشىچە، بۇ يەردىكى ئۇ ئەمەس، ئۇنىڭكى ماجازىي بولغان يەنە بىر مەنە. قاۋۇ. يەنى بۇ يەردە دەيدۇ، ئاللا تائالا بۇلارنىڭكى ئۆزىنى سىلەر قورقمايسىز، جىھاد قىلىپ ئۇرۇش قىلىڭلار. ئۆزلەرنىڭ دۆلىتىنى، مۇستەقىللىقىنى، ئازادلىقى، ھۆررىيىتىنى ئۆزىنى ساقلاپ قېلىڭلار دېسە ئۇنىماي، بۇنى نېمە قىلغان؟ قېچىپ كەتكەن. قېچىپ كېتىشى نېمىشقا؟ ئۆلۈمدىن قورقۇپ. ئۆلۈمدىن قورقۇپ قاچقاندىن كېيىن شۇڭا ئاللا تائالا ئۆلۈمدىن قورقتى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆلدى دېگەن گەپ. ئۆلدى دېگەن گەپ بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇنى ئۆلتۈردى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى شۇڭا ئۆلدى دېگەن گەپ، يەنى ئۇلار ئۆلۈشتىن، قورقۇشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە كېلىش ئارقىلىق ئۆزىنىڭكى بۇ قورقۇشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى سەۋەبىدىن ئۇلار قولىغا بىر قىلىچ ئالماي، ئۇنىڭغا قارشى جىھاد قىلىپ ئۇرۇش قىلمىغاندىن كېيىن، بۇنىڭكى بەدىلىگە ئاندىن كېيىن خارلىق، زەبۇنلۇق، قۇللۇقتىن ئىبارەت بولغان بۇ نەرسە كەلگەن. بۇ نېمە؟ ئۆلۈك. نېمە؟ بىر مىللەت، بىر خەلق ئۆلگەن بولىدۇ. ئۆلگەن بولغاندىن كېيىن مۇشۇنداق قىلغان. چۈنكى نېمىشقا؟ قورقۇش بولغان. لېكىن ئۇ ئادەملەرنىڭ ئەسلى نېمىسىگە ئاساسەن ئىمان بولغاندىن كېيىن بۇ قورقماسلىق كېرەك. نېمە قىلماسلىق كېرەك؟ قورقماسلىق، جاسارەت بولۇش كېرەك. جاسارەت كىرىش كېرەك بولغاندىن كېيىن، ئۇنى قىلغىلى ئۇنىمىغاندىن كېيىن، شۇڭا ئۇنىڭكى قارشىلىقىدا مەنىۋى تەرەپتە بولغان ئۆلۈمكى خارلىق، زەبۇنلۇق، قۇللۇق، ھېچقانداق بىر نەرسە يوق. مۇشتاق ئاشتاق، ئاشۇ غەيرىنىڭ قولىدا، غەيرىي باسقۇنچىلار، تاجاۋۇزچىلارنىڭ قولىدا كىرىپ، مۇشتاقچۇ ۋەيرانچۇ بولغان. نېمە قىلغان؟ مۇشتاق ۋەيران بولغان، قۇل بولغان. بۇ يەردە ئۆلتۈردى دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. چۈنكى ئادەمنىڭكى ئۆزى ئۇرۇش قىلسا، ئۇنىماي قېچىپ كەتكەندىن كېيىن، يەنى بىز نېمە دېگەن گەپ بۇ؟ ئۇ قېچىپ كەتكەندىن كېيىن، قېچىپ كەتكەنلىك سەۋەبى بىلەن، قورققانلىق سەۋەبى بىلەن ئۇنىڭكى قارشىلىقى نېمە كېلىدۇ ئاندىن كېيىن قورقسا؟ ئۇنىڭكى ئالدىدا خارلىنىش، مانا قۇل بولۇش، ئېزىلىش، ۋەيران بولۇشىغا كېلىدۇ. ھېچقانداق بىر نەرسە ئىگە بولمايدىغان ھالەتكە كېلىدىغان گەپ. مانا بۇ تەرەپتىن مەنىچۇ بۇ يەردە شۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇلارنى تىرىلدۈردى دېگەن گەپ. يەنى ئۇ مۇددەتتىن بىر مەزگىل ئۇنى ئېزىلىپ، ئۇ ئۇرۇشقا، جىھاد قىلىشقا ئۇنىماي، قارشى چىقىپ، قورقۇپ ئۆلىمىز دەپ، بىزنىڭ پۇلىمىز بار، ئۆيىمىز بار، ۋاي، ئۇرۇشساق ئۇ چاغدا بىزنى تۇتۇۋاتىدۇ، ئېتىۋاتىدۇ، مانا ئانداق قىلىۋاتىدۇ، مۇنداق قىلىۋاتىدۇ، ئۇ چاغدا بىز كۈچىمىز يەتمەيدۇ دەپ ئاشتاق قىلغاندىن كېيىن، بۇنى قارىتا ئاللا بۇنى بىر مەزگىل ئۇنى ئاشتاق ۋەيران قۇل قىلىپ، ئاندىن كېيىن رەسمىي ئەدەپلەپ، ئاندىن كېيىن ئاللا ئۇنىڭغا پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق ياكى باشقا نېمە قىلىش ئارقىلىق ئۇنى جاسارەت، ئۇ چاغدا غەيرەت، شىجائەت، مانا باتۇرلۇقنى ئۇ چاغدا بەرگەن، ئاندىن كېيىن مۇستەقىللىقنى قولغا كەلتۈرۈپ، شۇنىڭ بىلەن نېمە قىلغان ئۇلار ئۆزىنىڭكى مۇستەقىل دۆلىتىنى قۇرۇپ، شۇنىڭ بىلەن ئەركىن، ئازادە، ھۆر ھالەتتە ياشىغان. يەنى دېمەك، بىر مىللەتنىڭكى ئۆزىنىڭكى مۇستەقىللىقىنى يوقىتىپ، ۋەتىنىنى تارتقۇزۇپ قويۇش، ئەركىنلىك ۋە ئازادلىقىنى يوقىتىپ قويۇشنىڭكى ئاساس سەۋەبى نېمە؟ قورقۇش. قورقۇنچاقلىق. ئۇرۇش قىلغىلىچۇ ئۇنىماسلىق. جىھاد قىلغىلى ئۇنىماسلىق. مۇشۇ سەۋەبتىن بولىدۇ دەيدۇ. شۇ بۇ يەردىكى گەپنىڭ ئۆزى شۇ مۇشۇ. چۈنكى ئايەتنىڭ ئاخىرىدا ئايەت نېمىدى؟ ئاللا يولىدا جىھاد قىلىڭلار دېدى. ئاندا بولغاندىكىن سىلىمۇ ئاللانىڭ يولىدا جىھاد قىلىڭ، ئۇنداق قورقۇپ مۇنداق قىلماڭلار دەپ مۆمىنلەرگە دېگەن گەپ شۇ. بۇنى قارىغاندا شۇ بولىدۇ. يەنى دېمەك، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگۈسىدە سىلىگە مۇشۇ ئەتراپىڭدىكى كاپىرلارنىڭ ئۆزى قانداقكى ھېلىقى ئاچ ھايۋانلارنىڭ ئۆزى، ئاچكۆز ھايۋانلارنىڭ ئۆزى، ئاچكۆز ھاشاراتنىڭ ئۆزى قانداقكى بىر يېمەكنىڭ ئۆزىگە ئەتراپ ئېتىلىپ كەلگەندەك، سىلىگىمۇ مانا ئۇزاق قالماي ئەتراپىدىكى كاپىرلارنىڭ ئۆزىگە سىلىگە ھەر تەرەپتىن ئاشۇ ھەر خىل شەكىلدە باستۇرۇپ ئاشتاق تاجاۋۇز قىلىپ كېلىدۇ. دېگەن ۋاقتىدا شۇ چاغدا بىر ساھابە، يا رەسۇلاللا، بىز ئۇ چاغدا ئازمۇ ياكى نېمىشقا ئۇنداق بولىدۇ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ياق، ئۇ چاغدا سىلەر ئاز ئەمەس، ناھايىتى جىق. ئەمما جىق بولغان بولساڭلارمۇ سىلىنىڭكى سۇنىڭ ئۈستىدىكى كۆپۈكتەك بولۇپ قالىسىلەر. نېمىشقا؟ نېمىشقا ئۇنداق كۆپۈكتەك بولۇپ قالىمىز؟ چۈنكى سىلەر ئۆلۈمنى ياخشى كۆرمەيسىلەر. دۇنيانىچۇ بەك ھەددىدىن زىيادە ئۇنىچۇ ياخشى كۆرۈپ كېتىسەن. ئۆلۈشنى خالىمايسەن، ئۇنى كېرەك كۆرىسەن. مانا مۇشۇ ئىككى سەۋەبتىن سېنىڭ سانىڭ جىق بولسىمۇ، ھەر قانداق مىليون، تىرىليون، ھازىر مىلياردەك ئاشتاق بولسىمۇ، ئەتراپىدىكى ئاشۇ كاپىرلارنىڭ ئۆزى ئۇلارنىڭكى قەلب، مۇسۇلمانلارنىڭ قەلبىدىن قورقۇنچنىڭ ھەممىنى سېلىپ، ئۇ چاغدا جاسارەتى، غەيرەتنى ئېلىۋېتىپ، ئۇنىڭكى ئۆزىنى كاپىرلارغا بېرىپ، ئاندىن قورقۇنچقا ئەكىپ، سېنى ئەتراپى بېسىپ، زېمىننى تارام-تاراج قىلىپ، مانا مۇشۇنداقچۇ بولۇپ كېتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن ھازىرقى ئىسلامىي دۇنيانىڭ، بولۇپمۇ بىزنىڭكى مانا ئۇيغۇر خەلقىمىزنىڭ ئەھۋالى مۇشۇچۇ شۇ. بىز نېمە قىلمىدۇق؟ ئۇرۇش قىلمىدۇق. ئۇرۇش قىلىمىز دەپ، ئۇ چاغدا جىھاد قىلىمىز دەپ، زېمىنىمىزنى ئازاد قىلىمىز دەپ، دۆلەت قۇرىمىز دەپ، ئەركىنلىككە مانا ئېرىشىمىز دەپ، مانا مۇشۇنداق قانلار يوق ئەمەس، بار. چىتتىڭ پىتتىڭ شۇ بولدى، ناھايىتى ئۇششاق. ئەمما بۇ ئىشنىڭ ئۆزىدە چوڭ بىر دۈشمەننىڭ ئۆزى بولغاندىن كېيىن، ئومۇميۈزلۈك ھەممە ئادەم ئورتاق ھالەتتە كۈچ يەتكەن قەدەر نېمە قىلىش كېرەكتى؟ ئۇنىڭغا قارشى تۇرۇش كېرەكتى، جىھاد قىلىش كېرەكتى. بۇنى نېمە قىلمىدى؟ مەلۇم مۇددەتتە ئىنسانلار چىقسا، ھەتتاكى كاپىرلار ئاشۇ تەرىپىدە تۇرۇپ، بۇ دېگەن نېمە ئۇنداق قىلىدۇ؟ ساراڭمۇ بۇ؟ بۇ ئەقىل بىلمەمدۇ؟ ئۇ دېگەن، بۇ دېگەن قاچان بىر تۇخۇمنىڭ ئۆزى تاشقا تامغا ئۇرغان بار. بىز دېگەن نېمە ئۇ تۇخۇم، ئۇ دېگەن تاش، ئۇنىڭ قورالى ئانداق دەپ ئۇ قورقۇپ، ھەتتا قورقۇپ شۇ تۇرماي ئۇنى ئاپىرىپ، ئاشۇ كاپىرلار بىلەن بىرلىشىپ، شۇنداق ئىشغاللارنىڭ ئۆزىنى ئۇنى تۇتۇپ بېرىپ، ئۇنى ئېزىپ، مانا مۇشتاقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن ئاللا تائالا نېمە قىلدى ئاندىن كېيىن بىزنى؟ بىز نېمە قىلدى؟ شۇ قورقۇپ مېنىڭكى، مەن ئۆلۈپ كېتىمەن، ياكى بايلىقىم كېتىپ قالىدۇ، ياكى ئۆيۈم كېتىپ قالىدۇ، ئاشتاق دەپتى. ئەمەلىيەتتە شۇنداق نەچچە مىليون ئادەمنى ئۆلتۈردى. ئۇنىڭدىن كېيىن نەچچە مىليون ئادەمنىڭ پۇلىنى مۇسادىرە قىلدى. تاپقان پۇلنىڭ ئۆزى، تاپقان پۇل مۇشۇمۇ دەپ، ئۇنىڭكى تۈرمىگە كىرمەسلىككە، ئۆلمەسلىككە سەۋەبچى بولالمىدى. ئاللا مۇشۇنداق بەرگەنكەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭ سەۋەبىدىن ئاشۇ بولغان. بولغاندىكىن شۇنىڭ بىلەن بىز ھازىر بىزىمىزكى، ئۆزىمىزنىڭكى مانا مەنىۋى نېمە ھاياتلىقىمىز يوقاتتۇق. يەنى ئىستىقلال، مۇستەقىللىق دۆلەتنى يوقاتتۇق. بۇ يوقاتتۇق، شۇنىڭ مۇستەھكەم بولۇپ قالدۇق. بۇ نېمىشقا؟ جىھادتىن ئىبارەت بولغان بۇنى قىلماسلىق. ھەتتاكى بەزى ئادەملەر جىھاد دېگەن گەپنىڭ ئۆزىنى ئاشۇ ئاڭلىغان يەردە قورقۇپ كېتىدىغان ئادەم بار. مانا مۇشۇ چەت ئەلدە تۇرۇپمۇ، يەنە بەزى ئادەملەر ھەتتاكى كوڭلىغا خىتايغا بولغان جىھاد دەپ ئاتىلىپ قالسا قورقۇپ، ئاشۇ يەرنىڭ ئۆزىدە تىترەپ، ئۇ يەردە سورۇندا تۇرالمايدىغان ئادەملەر بار. ھەتتاكى قارشى تۇرىمىز دەپ شۇ ۋەتەن تەرەپ، خىتاي تەرەپكە قارىيالمايدىغان ئىنسانلار بار. مۇشۇنداق قورقۇنچلار بار. نېمىشقا؟ چۈنكى قورقۇنچنى سېلىۋېتىشنىڭ ئۆزى ئەسلى ئۇنىڭكى ئورنىغا بۇ ئىنسانلارنىڭ ئۆزىگە غەيرەت، شىجائەت، قورقمايدىغان بىر خىل ھالەتكە ئەكىرىش بىر نېمەت. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بەدر ئۇرۇشى ۋە ئۇھۇد ئۇرۇشىدىكى بولغان ئەھۋاللارنى، مانا ئۇلارغا نېمە قىلدۇق؟ خاتىرجەملىك، شۇ بىخەتەرلىك تۇيغۇسى ئۇلارغىچۇ بەردۇق. شۇنداق جىق ئادەم بولسىمۇ، ئۇلارنىڭكى نېمىسى، چۈشەنچە مۇشۇنداقچۇ قىلىۋاتتۇق. ئۇ قورقۇنچنىڭ ئورنىغا مانا بەركەتتۇق دەپ مۇئمىن نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە تەسۋىرلەيدۇ. تەسۋىرلىگەندىن كېيىن ئۇلار شۇنىڭغا لايىق ئىش قىلدى، ئاللا تائالا ئۇنى بەردى. بىز شۇنداق ئىشنى قىلمىدۇق، قىلمىغاندىن كېيىن ئاشۇنداق نەرسە بەرسە بولاتتى. ئۇنى بىز قىلمىدۇق، قورقۇنچ بەردى. شۇنىڭ بىلەن بىر پاي ئوقنى ھەتتاكى ۋار دەپ جارقىرالماي، ۋارقىرىيالمايدىغان ئاشۇ ھالەتكە ئەكىپ قويدى. ئاشۇ ھالەتكە ئەكىپ قويغاندىن كېيىن ھەممىمىز ئۆلۈك، يۈزنىڭ يۈزىمىز ھېچقانداق بىر نەرسىگە ئاشۇنداق ئىگە بولالماي، ئاشۇنداق دۇنيانىڭ ھەر قايسى يېرىدىكى تېرىقتەك چېچىلىپ، مۇشۇنداق ۋەيرانچىلىق، مۇشۇنداق ھەيران ھالەتتە ياشاۋاتىمىز. بۇ نېمىشقا؟ چۈنكى بىزگە ئاللىماقاچان، پەيغەمبەر كەلمىسىمۇ، ئاللىماقاچان پەيغەمبەرنى ئەۋەتىپ، ئۇ پەيغەمبەرنىڭ گېپىنى مانا ئەھلى ئىلمى ھەر خىل ئىنسانلار ئۇنى دەپ سۆزلەپ، مانا مۇشۇنداق تەرجىمە قىلىپ ئۇقتۇرۇپ ئاشۇنداق قىلسىمۇ، ئۇنىڭغا نېمە قىلدۇق؟ ئۇنىڭغا ئۇنىمىدۇق. تىللىدۇق، ئۇنى خارلىدۇق، ئەزدۇق، ياردەمچۇ قىلمىدۇق. ئۇرۇشقا چىقارغىلىچۇ ئۇنىمىدۇق. ياردەمچۇ قىلغىلى ئۇنىمىدۇق. شۇنىڭ بىلەن نېمە بولغاندىن كېيىن، ھە، مانا ئاللا تائالا بىزگە ئۇنداق بىر ئاسمان كوپا چۈشۈرۈپ قالمايدۇ. مانا ئاشۇ يىللارنىڭ ئۆزىدە مانا ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە مانا ئوخشىمىغان شەكىلنىڭ ئۆزىدە ھەر خىل بايلىقنى چۈشۈرۈپ بەردى. ھەتتا بايلىقنىڭ ئۆزى مانا ئۆيگە پاتماي مۇشۇنداقچۇ ھالەتكە قالغان بولدى. بىكار بىكار بېرەمدۇ ئۇنى؟ ھازىر قېنى ئۇ؟ نېمە ئۈچۈن ئۇنى قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن بۇ ئاساس مۇھىم ئىش بولغان جىھاد قىلىش، مانا ۋەتەن مۇستەقىل قىلىش، ئازادلىق بولغان ئىشنىڭ ئۆزىگە بۇ يەرگە سەرپ قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن ئاللا يولىدا جىھاد قىلىۋاتقان مۇجاھىد ۋە شۇ ئورۇنلارغا قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن قىلمايدۇ؟ قورقىدۇ. خىتاي ئۇقۇپ قالسا مېنىڭ تىجارىتىمنى كېسىۋاتىدۇ، يا بالىلىرىمنى ئېتىۋاتىدۇ، يا سولىۋاتىدۇ دەپ. مۇشۇنداق قورقۇنچتا، ھەي، ئۆل، نېمە بولىدۇ؟ ئۆلسە ماقۇل، ياشايمىز، توغرا، ھەممىمىز ئۆلۈش ئەمەس. ئەمما ئۆلگەندىن كېيىن بىزنىڭكى چۈشەنچىمىزدە ما ھاياتتىن ئەڭ نەچچە مىليون، تىرىليون ھەسسە ئەڭ گۈزەل بىر ھايات بار، جەننەت. بۇ يەرگە كىر دەيمىز ئەمەسما؟ بىز كاپىرلاردەك ئۆلۈپ كەتسە تۈگەپ كەتتى دېگەن ئەمەس، ئۇدا دوزاخ كىردى ئەنە. بىز مۇنداق بار. شۇنداق بىر چۈشەنچە بولۇپ تۇرۇپ، بىز ئۇنىڭ ئۈچۈن قىلمىدۇق. قىلمىغاندىن كېيىن بۇنىڭ جازاسى قانداق بولدى ئاندىن كېيىن؟ خارلاش بولدى. ئېزىلىش بولدى، ۋەيران بولۇش بولدى، سۈرگۈن قىلىش بولدى. بىر-بىرسى چىقىشالمايدىغان، ھەتتا شۇنداق ھەممىمىزنىڭ ئۆزىنى ھەر تەرەپتىن بىرلىك ۋە ئىتتىپاقلىق يەرگە ئەكېلىدىغان شۇ ھالەت بولسىمۇ، قانداق قىلدۇق؟ بىر-بىرسىدىن بىر گەپنىڭ ئۆزىدە بىرلىشەلمىدۇق. ھېچ ئادەم بىر-بىرسىنى ئۇنىمىدى. بىر-بىرسى بىلەن ئايرىم، ھەر بىر ئادەم، ھەر بىر ئىنسان، مەن چوڭ بىر پادىشاھ بولسام بولدى دەپ بىر-بىرسىگە ئېتىراپ قىلغىلى ئۇنىماي، بىر-بىرسىگە ئىختىلاپ قىلىشىپ، مەنمۇ قىلساممۇ دەپ ئاندىن كېيىن پارچە-پارچە بولۇپ، شۇڭا بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ مىللەتنىڭ ئۆزى ئاللىماقاچان ئاللا بىلگەندىن كېيىن بۇنىڭ ئىستىقلال لازىم ئەمەس دەپ ئاندىن كېيىن بىزگە ئەڭ ئەشەددىي بولغان كاپىرنىڭ ئۆزىنى بەكىتىپ قويدى. شۇ مۇشۇنداق. مانا مۇشۇنداق دەرسنىڭ ئۆزىنى بۇنى نېمە قىلىش ئۈچۈن سىلەر قورقماڭلار، ئۆلۈمدىن قورقماڭلار. مانا پۇلۇڭ يوقاپ كېتەرمىكى ياكى بالام يوقاپ ئۆلتۈرۈپ قورقماڭلار. ئاللا بېرىدۇ. ھەممە نەرسە ئاللانىڭ مۈلكى. ئۇنداق بولغاندىكىن ئۇرۇش قىلىڭ، جىھاد قىلىڭلار. ھەرگىز بىر مۇئمىن مۇسۇلمانلارغا خار، زەبۇن، قۇل بولۇش بۇ نېمە ئەمەس، ياشاش ئۇنىڭ ئۆزى لايىق شۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. جەزمەن ئاللا تائالا ئىنسانلارغا پەزىلەتنىڭ، ھەر ئاينى پەزىلەتنىڭ ئىگىسىدۇر. كۆردۈڭمۇ مانا؟ مانا ئۆلۈپ كەتكەن ئىنسانلارنى ئارقىدا ئاپىرىپ نېمە قىلدى ئەنە؟ پەيغەمبەرنىڭ دۇئاسى ياكى نېمە ئارقىلىق ئۇنى تىرىلدۈردى. مانا مۇشۇنداق ئاللانىڭكى پەزىلىتى بولمىسا ئاللا تائالا قىلمىسا قىلمايۋاتىدۇ، ئۆزىنىڭ ئىختىيارىدىكى ئىش. لېكىن ئاللا تائالا زۇل پەزلى ئەزىم بولغان زات بولغاندىكىن، ھە، بوپتۇ دەپ، ئەنە راھمان رەھىم زات بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى ئوشۇق ئوشۇق پەزىلەت سۈپىتى بولغاندىكىن، راھمان رەھىم ھەم مۇتى، بۇنىڭغا قاراپ سىلى مۇشۇنداق نېمە قىلدى، ئەنە ئۆلۈپ بولغاندىن كېيىن ئۇنىمىغان ئادەم بولسىمۇ يەنە تىرىلدۈرۈپ مۇشۇنداق قىلدى دەيدۇ. مانا بۇ ئىنسانلارنىڭكى ئۆزىگە پەزىلەتنىڭكى ئىگىسى بولغان زاتنىڭكى مۇشۇ پەزىلەتنىڭ قاتارىدىندۇر مالارنى تىرىلدۈرۈش. مۇستەقىللىقچۇ بېرىش. ئاخىرى نېمە بولدى ئەنە؟ ئاخىرىدىن بۇلار مۇستەقىل بولدى. مۇستەقىل بولۇپ، مانا دەيلى بىزنىڭ نېمىمىزگە ئاساسەن ياكى تىرىلدى. بۇ شۇ. يەنە بىرسى مۇستەقىل بولدىكى، ئۇلار ئاندىن كېيىن بۇ ئىش بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار، ۋوي، راست شۇنداقكەن دەپ، ئۇ پەيغەمبەرگە ئەگىشىپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ رەسمىي ئۇرۇش قىلدى. رەسمىي جىھاد قىلدى. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئاشۇ پەلەستىن، ئاشۇ ئوتتۇرا، نېمە دەيمىز، شام دىيارىنىڭ ئۆزىدە ئەمالىقا دەيدىغان بىر نېمە ئىمپېرىيە ئۆتكەن. بۇ ئەمالىقا دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئەسلىدە يەنە ئەرەبلەرنىڭكى تارىخىنىڭ ئۆزىدە ئۈچ خىلغا ئايرىلىدۇ. بىرسى ئەرەبۇل بائىدە، يەنە بىرسى ئەرەبۇل ئارىبە، يەنە بىرسى ئەرەبۇل مۇستەئرىبە دەپ. مانا بۇ ئەمالىق دېگەن بۇ ئىمپېرىيەنىڭ ئۆزى ئەرەبۇل بائىدەنىڭ قاتارىدا بولغانلار. مانا بۇ ئەرەبۇل بائىدە دېگەن گەپ مۇنقەرز بولۇپ يوقاپ كەتكەن ئەرەبلەر. بۇ قاۋۇم ئامالىق، ئاد، سەمۇد قەۋمىدىن ئىبارەت بولغان كىشىلەرنىڭ ئۆزى شۇ. يەنە بىرسى ئەرەبۇل ئەرائارىبە. يەنى نېمە ئەرەبلەشكەن، ئەرەب بولغان ئەسلى ئەرەبلەر. بۇ قەۋم، بۇ ھېلىقى ئەدنان قەبىلىسىدىن بولغان يەمەن تەرەپتىكى نېمىلەر، كىشىلەر. يەنە بىرسى ئەرەبۇل مۇستەئرىبە دەيدۇ. ئەرەبۇل مۇستەئرىبە دېگەن ئەرەبلەرنىڭ ۋۇجۇدقا ئەچىققان نېمە كىشىلەر دەيدۇ. بۇ ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇ مەككىدە تۇرۇپ، ئاشۇ يۇرھۇم قەبىلىسىنىڭ ئۆزىدىن ئاشۇ ئۆيلەندى. شۇ ئىسمائىل ئەلەيھىسسالام پۇشتىدىن كەلگەن ئەرەب يېرىم ئارىلىدىكى مەككە، مەدىنىدە ياشاۋاتقان نېمىلەر؟ ئەرەبلەر. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ مۇستەئرىبە دەپ ئومۇمىي چوڭ تارىختا بۇ ئەرەبلەرنى مۇشۇنداق ئۆز ئۈچىگىچە بۆلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ دەۋرنىڭ ئۆزىدە ئامالىقا دەيدىغان بىر ئىمپېرىيەلىك كىشىلىك ناھايىتى كۈچلۈككەن بۇلار. بەك كۈچلۈك، بەك يامان. رەھىم قىلمايدىكەن-دە. شۇ يەھۇدىيلار بۇنىڭدىن قورقۇپ، ئەنە شۇ مۇسا ئەلەيھىسسالام دەۋرىدە ئۇرۇشۇڭلار، قىلما دېسە نېمە دېدى ئۇ يەردە؟ فەزھەب ئەنتە ۋە رەببۇكە فەقاتىلا ئىننا ھاھۇنا قائىدۇن. بىز مۇشۇ يەردە تۇرۇپ، سەن بېرىپ ئۇرۇش دەيدۇ. مۇنداق قورقۇپ يېتىپ. قانداقكى ھازىرقى بىزنىڭ ئەھۋالىمىز، ما يەردە ئۇرۇشلى، جىھاد قىلدى، ما ۋەتىنىمىزنى ئازاد قىلدى، ما بولمىدى، مۇشۇنداق قىلىۋاتتى دېسىمۇ، جىقلىرىمىز نېمە قىلدۇق؟ ياق، ئاشۇلار قىلسۇن دەپ قىلغان ئادەم ساراڭ دەيدۇ ئەمدى. مۇنداق دەيدۇ. شۇڭا ئاندىن كېيىن مۇشۇ كۈنلەرگە قالدۇق. لېكىن ئىنسانلارنىڭ كۆپى بۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى بىلمەيدۇ. ئۇ بىلمەيدىغان نەرسىلەرنىڭ نېمىسى كاپىرلار. زادى كاپىر، ئۇ زادى بىلمەيدۇ ئەمدى. بىلمىسىمۇ ئۇنىڭغا قارىتا مۇئمىنلارنىڭ ئۆزى ئاشۇنداق مۇئمىن ئاللا بار دەپ تۇرۇپ بەرگەن ئىنئامنى ئۇقۇپ تۇرۇپمۇ، يەنە جىق ئادەمنىڭ ئۆزى بەرگەن نېمەتنى شۈكۈر قىلمايدىغان ئىنسانلار جىق. ۋە قەلىلۇن مىنەل ئىبادىيە شەكۇر. مېنىڭ، مېنىڭكى بەندەمنىڭ ئىچىدىن شۈكۈر قىلغان ئىنسانلار ئاز دېدى. ئەمدى دەيدۇ ئىمام سۇيۇتى، مەقسەت، مالىنىڭكى خەبىرىنى بۇ يەردە زىكىر قىلىشتىكى مەقسەت مۇئمىنلارنى جىھادقا نېمە قىلىش، مانا قىزىقتۇرۇش. ئايەت شۇ. بۇ يەردە پەقەت ئوقۇپ قويۇش ئەمەس. بۇ يەردە دەرس ئېلىش. ئەسلى بىزنىڭكى ئىمانىمىز مانا ئايەتتە دېگەندەك، بۇنىڭ ئىچىدە قازا قەدەر ئاللانىڭ ئىلكى دەيدىغان بار. سىز قاچان ئۆلۈپ كەتسىز، نەدە ئۆلۈپ كەتسىز، قانداق ئۆلۈپ كەتسىز، ھەممىنى ئاللا بەكىتىپ بولدى دەپ ئىمان ئېيتىمىز. ئۇنداق بولغاندىكىن جىھادتىن قورقماسلىقىمىز كېرەك. نېمىشقا؟ چۈنكى جىھادتىن قورقماسلىقىمىزنىڭكى ئۆزىدە كاپىرغا قارشى ۋەتىنىمىزنىڭكى مۇستەقىل بولۇش ئۈچۈن مانا جىھادتىن ھەرگىز قورقماسلىقىمىز كېرەك. چۈنكى بىزنىڭكى ئەگەر بۇ يولدا ئۆلۈپ كەتسەك، شېھىت بولىمىز، ئەگەر قېلىپ قالساق غازى بولىمىز. ئۆلگەندىن كېيىن رەسمىي ئاللا تائالانىڭكى رەھمىتىگە ئېرىشىپ نېمە بولىمىز؟ جەننەتكە كىرىمىز. ئەگەر ما دۇنيانىڭ ئۆزىدە ئۆلمەي ئازاد قىلىپ قالساق، ئۇ چاغدا مانا ما دۇنيادىمۇ شۇنداق راھەت ياشاپ، ئۆزىمىز مۇستەقىل دۆلەت تۇرۇپ ياشايدىغان گەپ. مانا بۇ ئېتىباردا شۇنداق قىلىش كېرەك. شۇنداق بولسىمۇ، ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىم ئۆزى تەلىم، تەربىيە بىر كىتاب بولغاندىكىن، مۇشۇنداق بىر يولنى كۆرسىتىپ قويغان بىر كىتاب بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ما يەردە بىر ۋەقەنى دېيىش ئارقىلىق جىھاد قىلىشتا سىلەر ھەرگىز مۇئمىن مۇسۇلمانلار ئۇزاق قالمايسىلەر بولىدۇ. پەرز. ئۇنداق بولغاندىكىن سىلەر ئۇرۇش قىلىڭ دەپ پەيغەمبىرىڭ دەپ قالسا، قېچىپ ياكى بۇيرۇق قىلىپ قالسا، ئۇنىڭدىن ئۆلۈپ كېتىمىز دەپ ئۆلۈمدىن قېچىپ ئۇنداق چوق قىلماڭلار. دېگەن مەقسەتلەرنىڭكى ئۆزىنى تۆۋەنكى بۇيرۇقنى دېيىشنىڭ ئالدىدا ئاللا تائالا مۇقەددىمە شەكىلدە ئۇنىڭ تەربىيەۋى تەربىيە ئىشلەپ، مانا تەربىيە ئىشلەپ، مانا مۇشۇ گەپنى شۇ دەۋاتىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزگىمۇچۇ ئەڭ لايىقچۇ بىزگە شۇ. شۇ جەھەتتە دەيدۇ، ئەتىپ قىلدى ئاللا تائالا، مانا يۇقىرىقى شۇ ئايەتنىڭ ئۆزىدە ۋەقاتىلۇ فى سەبىلىللا. مانا ئايەتتە ئاللا تائالا ئەلەم تەرە دەپ، ئۇ يەردە نېمە قىلمىدى، ئۇ يەردە مانا ئەتىپ قىلمىدى. ما يەردە ۋەقاتىلۇ فى سەبىلىللا دېگەن ۋاۋ ھەرپ ئەتپە، قاتىلۇ فى سەبىلىللا ئەتپى. يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزى نېمە؟ خەرەجۇ دېگەن ياكى ئۇنىڭدىن باشقا ئاشۇ ئەلەم تەرە گەپكە نېمە؟ ئەتفى. ئەتف بولغاندا ئىككىسىنىڭ مەنىسى، ئىككىسىنىڭ مەزمۇنى بىر دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن يۇقىرىقى ۋەقە، ۋاقىتنىڭ يۇقىرىقى بۇرۇنقى دەۋرىمىزدە مۇشۇنداق بولغان. مۇشۇنداق بولغان سىلەر ئۈچۈن ئۇنداق قىلماڭلار ۋە نېمە قىلىڭلار؟ سىلەر ئەگەر ئۆلۈمنىڭ ئۆزى قورقۇپ جىھادقا چىققىلى ئۇنىمىساڭلار، ئاللا تائالا ئاشۇنىڭغا ئاساسەن سىلەرنى ئۆلتۈرۈپ جازالاپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ياكى بولمايدۇ، يەنە بىر مەنىگە ئاساسەن خار زەبۇن بولۇپ شۇنداق ئۆتۈپ كېتىسەن. ئۇندىن كېيىن، ئۇنداق بولغاندىكىن ئاللا تەقدىر قايسى جىھادتا ئۆلەمسىلەن، قانداق ئاللىماقاچان ئۇنى بىلىپ پېشانە پۈتۈپ بولدى. پۈتۈپ بولغاندىن كېيىن جىھاد قىلىشتىن ئىبارەت بولغان، ئۇرۇش قىلىشتىن ئىبارەت بولغان كاپىرلار بىلەن ھەرگىز يېنىپ كىرىپ، ئۇنداق قورقۇپ مەن ئۆلۈپ كېتىمەن دېمەڭلار. ئەمەلىيەتتە شۇ ئۆلۈپ كەتمەن دەپ ئۆلسە، ئۇشتاق قىلغىلى ئۇنىمىسىڭىز، ئەمەلىيەتتە رەسمىي ئۆلىسىز سەن. بۇ دۇنيادا مانا خار زەبۇن بولىسىز، دۇنياغا ۋاقتىڭىزدا ئەمەلنى قىلالمىغاندىن كېيىن بېسىپ ئۇ كاپىرنىڭ ئۆزى ھېچقانداق ھازىرقىدەك ئاشۇنداق دىنىي ئىشنى قىلغۇزالمىسا، دىنىي ئېتىقاد بويىچە ئەمەل قىلغۇزالمىسا، ناماز ئوقۇتالمىسا، ئوقۇتمىسا، ھېلىقى ئاش بىر نەچچە مىليون ئىنسانلارنى نەچچە مىليون يىلدىن ياقى مۇسۇلمان بولغان بىر مىللەتنىڭ ئۆزىنى ئەمدى ھەممىنى كاپىر قىلىۋاتىمەن دېسە، ئەمدى نېمە بولىدۇ ئەمدى؟ نېمە بولىدۇ ئەمدى؟ نېمە بولىدۇ ئەمدى بۇ؟ ئۇنداق بولسا كىم مەسئۇل بۇنىڭدىن؟ كىم مەسئۇل بولدى؟ شۇ ئىمكانىيىتى بار تۇرۇپ، ئۇ ئىشنى قىلغىلى ئۇنىمىغان ئادەملەرنىڭ ئۆزى مەسئۇل. شۇ ۋاقىت ئۆزىدە ھازىر نەچچە مىليون ئىنسانلار چوڭىيىۋاتىدۇ ۋەتەننىڭ ئىچىدە. ھازىر 10 نەچچە يىل، 10 نەچچە يىل بولدى. 10-15 يىل بولدى. مۇشۇ يەردە تۇغۇلغان بالىلار ھازىر نېمە بولدى؟ 10 ياش، 10 نەچچە ياش كىردى. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن بىلمەيدۇ. ناماز نېمە بىلمەيدۇ، ھېچنېمە بىلمەيدىغان. مۇشۇ كۆرۈۋاتىمىز، يەنى ئۇ يەر بۇ يەردە ئىشتاق بىلەن ناھايىتى كاپىرلار بىلەن يوق، ھەتتاكى ئەرەبچە گەپنى دېيەلمەيدىغان ھالەتكە ئەكىپ چوڭ قىلىپ قويدۇق. بىز كۆرۈلۈۋاتقىنى شۇ. ئەمما ئۇنىڭ ئىچىدە خەلقىمىز ئۇنداق ئەمەس. بۇرۇن تارىختىمۇ مانا مەدەنىيەت ئىنقىلابى دېگەن ۋاقتىدا 10-20 يىل ئاشتاق قىلىۋاتقان. يەنە ئۇنىڭدىن كېيىن چوڭ، يەنە ئۇنىڭدىن كېيىن ئاشۇ كىشىلەر ئېچىلىپ ئاللانىڭ رەھمىتى بىلەن قىپتى، يەنە قايتىدىن جانلانغان. توغرا، ئۇنداق بولىدۇ، لېكىن ھازىر كۆرۈنۈش شۇ. ئاللا تائالا دېدىكى، ۋەقاتىلۇ فى سەبىلىللا. ئانداق بولغاندىكىن سىلەر قورقماي ئاللانىڭ يولىدا جىھاد قىلىڭلار. ۋاي ئۆلۈپ كېتىمەن، مېلىم بار، پۇلۇم بار، خوتۇنۇم بار، بالام بار، سولىۋاتىدۇ، ئېتىۋاتىدۇ دېمەي، ئاللانىڭ يولىدا مەن رۇخسەت بەرگەن ھامان، شەرت-شارائىت تېپىلغان ھامان نېمە قىلىڭلار، جىھاد قىلىڭلار. ھەرگىز بۇنىڭ ئۈچۈن قايتماڭلار. يەنى ئاللانىڭ يولىدا جىھاد قىلىڭلار دېگىنى، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن ئاللانىڭ يولىدا جىھاد قىلىڭلار. مانا بۇ مەقسەت پەقەت ئاللانىڭ كەلىمىسى بولغان لا ئىلاھە ئىللاللانى ھاكىمىيەتنىڭ ئورنىغا ئەچىقىپ، پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى، ئاشۇ دۆلەت دائىرىسى ئىچىدىكى ھەممە ئادەم مۇشۇ بويىچە ئەمەل قىلىدۇ دېگەن مەقسەتكە ئۇرۇش نېمە؟ جىھاد. ئەمما بۇنىڭغا غەيرىي بولغان نەرسە نېمە؟ نېمە ئەمەس؟ جىھاد شۇ ئەمەس. مانا بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىڭلار؟ ئۇرۇشۇڭلار. بىلىڭلار، جەزمەن ئاللا تائالا بىلگۈچى، ئاڭلاپ تۇرغۇچى. نېمە سىزنىڭ سۆزۈڭلار؟ سىزنىڭ سۆزۈڭلار ئاغزىدىن چىقىۋاتقان گەپنىڭ ئۆزى ئاشۇ ئەمەلىيەتكە ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ؟ ھوي، مەن مۇئمىن، مۇسۇلمان، بىز قورقمايمىز دەپ ئاغزى ۋار، ۋار قارىتىسىز. قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇ سۆزنى ئاڭلاپ تۇرىدۇ. راست شۇنداقمۇ بۇ ئادەم دەپ، ئاندىن كېيىن جىھادنى ئۇ چاغدا پەرچە قىلىدىغان گەپ. ئىمكان يارىتىپ بېرىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن سىز قىلمىسىڭىز قانداق بولىدىغان ئىكەن؟ ئالدىغانلىق بولىدۇ. ئۇنىڭ جازا بېرىدىغان گەپ. يەنە ئاللا تائالا ھەر قانداق نەرسىنى شۇ بىلگۈچى تۇرۇپ، سىزنىڭ ئەھۋالىڭلارمۇ نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئاللا تائالا بىلىپ تۇرىدۇ. بىلىپ تۇرۇپ، ئاشۇ ئىمكانىيەت بەرگەن ئاساستا ئۇنىڭغا كۈرەش قىلىپ، جىھاد قىلىپ، ئاشتاق قىلمىسىڭىز، ئاشتاق ئىمكان بار تۇرۇقۇن، ئۇنىڭغا ياردەم قىلىپ، ئاشتاق ئىقتىسادىي تەرەپتىن پۇل ياردەم قىلىپ، ھەممە نەرسە قىلمىسىڭىز، ئەھۋالىڭىزنى ئاللا تائالا بېرىپ تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەھۋال ئۆزگەرمەپتۇ بۇلار. يەنە قۇللۇقنى نېمە قىپتۇ؟ تەرجىھ قىپتۇ دەپ قۇل ھالەت ياشىتىدىغان گەپ. ئەگەر ئۇ سۆزىڭىزدىكى ئۆزى ئەمەلىيەتكە ئۇيغۇن بولسا، بۇنى ئاللا بىلىپ تۇرغان، ھە، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنى نېمە قىلدى ئۇلار؟ مانا ئاشۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى بارلىقىنى ئاتىدى. ئۆمرىنى بەردى، جېنىنى بەردى، پۇلىنى بەردى دەپ، ئاللا تائالا ئاندىن كېيىن بۇنىڭكى قارشىدا مۇستەقىل قىلىش ئۈچۈن بېرىدىغان گەپ. شۇڭا ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇنىڭدىن كېيىن سىلەرگە مانا مۇكاپاتىنى شۇ جازا بېرىش ئۈچۈن مۇكاپاتلايدۇ ئاللا تائالا دەيدۇ. بولمىسا يوق. مەن زەللەزى يۇقرىدۇللاھە قەرزەن ھەسەنەن. يەنە ما يەردە جىھاد قىلىڭلار دېگەن ئايەتكە ئاساسەن، جىھاد قىلىشنىڭكى نەقەدەر گۈزەللىكى. جىھادنىڭ ئۆزى ئىنسانلار بىلەن بولسىمۇ، بۇنىڭكى ئاساس بىر قىسمى نېمە؟ ئىقتىساد. ئىقتىساد بولغاندىن كېيىن ئاللا تائالا تۆۋەنكى ئايەتتە مۇشۇ گەپنى دەيدۇ. نېمە دەيدۇ؟ يەنى كىم بار؟ كىمكى ئانداق بىر كىشىگە ئاللاغا قەرز بېرىدىغان. ئاللاغا قەرز بېرىدىغان كىشى كىم بار؟ كىم ئۇ؟ دەيدۇ. ئەمدى ئەقرەزە يۇقرىزە، قەرز دېگەن گەپ كەستى دېگەن گەپ. مىقراز دېگەن نېمە؟ قاچا دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ما يەردە ئەقرەزە يۇقرىزۇ دېگەن گەپنىڭ ئۆزى قەرز بەردى دېگەن گەپ. ئىستەقرەزە دېگەن نېمە قىلدى؟ ئىستەپئەلە بابىدىن بولسا ئۇ چاغدا ئىستەقرەزە يەستەقرىزۇ دەپ كەلسە قەرز ئالدى. يەنى قەرزنى سورىدى، تەلەپ قىلدى دېگەن گەپ. قەرز ئالدى دېگەن مەنىدە. بۇ يەردە ئەمدى كىم ئاللاغا قەرز بېرىدۇ؟ ئاللاغا زاھىرىنىڭ ئۆزى ئاللاغا قەرز بېرەمدۇ، بېرىپ تۇرامدۇ بىر كىشى؟ قەرز دېگەن نېمە؟ قەرز دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم يەنە بىر ئېھتىياجى بار ئادەمنىڭ ئۆزىگە ۋاقتىنچە بۇنىڭدىن پايدىلىنىپ ئۆزىنىڭ ئېھتىياجى چىقىۋالسىلا، بۇنىڭ قارشىلىقىدا مەن سىزدىن ھېچقانداق تەلەپ قىلمايمەن، پەقەت ئاللا تائالا تەرىپىدىن ساۋابنى، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا بۇنىڭ مۇكاپاتىنى ئىزدەيمەن دەپ ئاشتاق بەرگەن نەرسە نېمە بولىدۇ؟ قەرز بولىدۇ. نېمە بولىدۇ؟ قەرز بولىدۇ. ئەمما ئۇنداق مەقسەت ئەمەس. بۇنىڭكى قارشىلىقىدا يا مېنى ھۆرمەتلەيدۇ، يا بۇنىڭ قارشىلىقىدا ئايلىق مانا شۇ پۇل ئالىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ رىبا. نېمە بولىدۇ؟ رىبا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن قەرز شۇ ئىسلام دىنىمىزدا. قەرز دېگەن گەپنىڭ ئۆزى چوڭ بىر نېمە؟ ئىبادەت. بۇ ھەتتاكى ياردەم قىلغاندىنمۇ قەرز ۋە قەرز بېرىپ تۇرۇشنىڭ ساۋابى نېمە دەيدۇ؟ بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، ئايەت نېمىگە ئاساسەن، بۇ ناھايىتى ئۇلۇغ دەيدۇ. چۈنكى قەرز بېرىپ تۇرۇش ئارقىلىق ئادەمنىڭ ئۆزى يەيمەن، ئۇنى قىلىۋالىمەن دەپ پۈتۈنلەي يوقاتماستىن، يەنە بۇنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزۈمنىڭ ئېھتىياجىنى قامداپ، ئۇندىن كېيىن مەن سىزنى ياندۇرۇپ بېرىمەن دېگەندىن كېيىن، يەنە بۇ ئادەمنىڭ پۇلىچۇ يەنە بولدى، ئۇ چاغدا قايتىپ كەلدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزى ئەڭ نېمە، كاتتا ساۋاب بۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن قەرز بەرگۈچى، قەرز ئالغۇچى. قەرز بەرگۈچى دېگەن مەن ئۇ باي. شۇنداقمۇ؟ باي. ئەمدى قەرز ئالغۇچى شۇ كەمبەغەل. ئۇنداق بولغاندىن كېيىن ما ئايەتتە كىم ئاللاغا قەرز بېرىدۇ نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالانىڭكى يوقتى، نەئۇزۇبىللا. ما ئادەملەرنىڭ ئۆزى نېمە؟ باي دېگەن گەپ بولىدۇ. بۇ زاھىر شۇ، ئۇ. بۇ يەردە ئاللا تائالاغا كىم قەرز بېرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ ئىستىئارە. ئىستىئارىكەن. يەنى بىر ئادەم جىھادقا ياردەم قىلغانلىقىنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئۇنىڭدىن باشقا جىھاد، ياخشى ئورۇن، ئىسلام دىنىمىزنىڭ تەرەققىياتى، يۈزلىنىشى، ئۇنىڭكى تېخىمۇ راۋاجلىنىشى، مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى جاھالەت ۋە ئۇنىڭدىن باشقا كۈرەش قىلىۋاتقان ئىلمىي خىزمەتلەرنىڭكى ھەممىسى، تەشۋىقات، ھەممىسى بۇ نېمە؟ ياخشى ئىش. مانا مۇشۇ ياخشى ئىشنىڭكى ئۆزىگە ئۇ ئوبدان بولسۇن دەپ بەرگەنلىكنىڭ ئۆزى نېمە بولدى بۇنى؟ ئۇ نېمە بولسا قەرز دەپ كۆرسەتتى ئاللا تائالا. قەرز دەپ كۆرسەتكەن نېمە دېگەن گەپ؟ سىز بۇ نەرسە كەلگەن ئۆزى قانداق قەرز بولسا، ئۇنى ھامان ئۇنىڭكى نېمىسى، ئۇنىڭ ئەسلى يېنىپ كېلىتى، قورقمايدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن سىز مۇشۇ يولدا بەرگەن ئاش پۇل مېلىڭىزنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت يوقاپ كەتمەيدۇ. يوقاپ كەتمەيدۇ، يەنە ئايەت تۆۋەنگە ئاساسەن ھەسسىلەپ، ھەسسىلەپ نېمە قىلىپ بېرىدۇ؟ قايتۇرۇپچۇ بېرىدۇ. قايتۇرۇپ بولغاندىن كېيىن يۇقىرىقى ئايەتكە ئاساسەن جىھاد قىلىڭ دېگەندىن كېيىن بۇنىڭغا لازىم بولغان نەرسە نېمە؟ ئىقتىساد. ئىقتىساد بولغاندىن كېيىن سىز پۇل مېلىڭىزنى بۇ يەرگە بېرىڭ. بەرگەندىن كېيىن بۇ مالنىڭ ئۆزى ئاللا قەرز بەرگەندەك بولۇپ، ئاللا تائالا بۇنىڭكى بەرگەننىڭ نېمىسىنى ھېچقانداق ۋاقىتتا يوقاتمايدۇ. يوقاتماي بۇنىڭغا قارىتا تېخى ھەسسىلەپ ئەڭ تۆۋىنى بىرنى بەرسىڭىز 10، ئۇ بىرنى بەرسىڭىز 700، 7000، مانا ئاللا تائالا بۇ بىز بىلمەيدىغان ئاشۇنداق مانا نىھايەتسىز مۇكاپاتنى شۇ بېرىدۇ. نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. بۇ مانداق بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن جىھادنىڭ ئۆزى مۇشۇ بولغاندىكىن ئاللا تائالا مەلۇم ئىنسانلارغا ئىقتىسادى بار، پۇلى بار، باي ئاشتاق قىلغان بولسا، دەرھال بۇنى يىغىپ ئۇنداق قىلماي، سىلەر بۇنداق يەرگە نېمە قىلىڭلار؟ ئىشلىتىڭلار. دىننىڭ ئالىي بولۇشى ئۈچۈن، مۇستەقىل بولۇشى ئۈچۈن، ئازاد بولۇشى ئۈچۈن بۇنى نېمە قىلىڭلار دەيدۇ ئاللا تائالا؟ بۇ يەر بۇنىڭ ئۈچۈن ئىشلىتىڭلار دەيدۇ. ئەمدى كىم ئانداق بىر كىشىگە ئاللا تائالاغا قەرز بېرىپ تۇرىدۇ، يەنى ئۆزىنىڭكى مېلىنى ئاللانىڭكى يولىدا ئىنپاق قىلىش بىلەن. بۇ يەردە ئاللا تائالا قەرز بەردى دەپ ئاللانى مۇنداق بەرگەن يوق. يەنى ئاللانىڭكى يولى بولغان جىھاد، ئىسلام دىنىنىڭ تەرەققىياتى ۋە مۇسۇلمانلارنىڭكى ئىلمىي قابىلىيىتىنىڭ ئېشىشى ۋە ئىلمىي خىزمەت ۋە تەشۋىقاتلارنىڭ ئۆزى نېمە؟ ئاللانىڭ يولىدا بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يەرگە ئىنپاق قىلىپ پۇل مالنىڭ ئۆزىنى قانداق ئاللاغا نېمە بەرگەنلىك بولىدۇ دەيدۇ؟ قەرز بەرگەنلىك بولىدۇ دەيدۇ. قەرز بەرگەن ئوخشايدۇ. يەنى بەرگەنلىك ئوخشايدۇ. بۇ يەردە ئىستىئارە دېدۇق يەنى. مانا مۇشۇنداقلا كىم بار ئۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى مەن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئىستىپھام. ئىستىپھام بولۇپ بۇ نېمە؟ بۇ ئىسىم. ئىسىم بولۇپ بۇ مۇبتىدا. زەللەزى دېگەن گەپ ئۇنىڭ نېمە بولغان بولىدۇ؟ ئىسىم ئىشارەت. كىمۇ مۇشۇ كىشىلەردۇر. ئۇنداق بولغاندىكىن زا دېگەن ئىسىم ئىشارەت، ئەللەزى نېمە؟ ئۇنىڭكى سۈپىتى ياكى زادى نېمە؟ بەدەل. بەدەل بولغاندىكىن ئەللەزى ئىسىم مەۋسۇل، ئۇنىڭكى كەينىدىكى يۇقرىزۇللا دېگەن ئۇنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ سىلىسى بولغان بولىدۇ. بۇ يەردە ئاللا تائالا ما ئايەتىمىزدە بىرسى ئىستىپھامنىڭ ھەرپىنى كەلتۈردى. ئىككىنچىسى ئىسىم ئىشارەت بار، ئۈچىنچىسى ئىسىم مەۋسۇل بار. يەنى دېمەك، بۇ گەپنىڭ ئۆزى كىم مۇشتاق قىلىدۇ، قانداق ئادەم بار دەپ ما يەردە ئاللا تائالا مۇشتاق دېيىشنىڭ ئۆزى، بۇ مەسىلىنىڭ ئۆزى ناھايىتى مۇھىم بولغانلىقى ئۈچۈن. چۈنكى جىھاد ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بىلەن بولىدۇ؟ جان بىلەن، ئادەم بىلەن بولغاندەك، بۇنىڭكى ئەينى زاماننىڭ ئۆزىدە ھەتتاكى بۇ جاندىنمۇ يۇقىرى نېمە بار؟ پۇل بار. پۇل بىلەن بولىدۇ. شۇڭا ھازىرقى دۇنيادىكى ئۇرۇشنىڭ ئۆزى ئىنسانلارنىڭ ئۆزى بىلەن بولغان بولسىمۇ، لېكىن بۇ ئىنسانلار ئەڭ مۇھىم ئەمەس. نېمە ھازىر پۇل، ئىقتىساد بىلەن بولۇۋاتىدۇ. ئىقتىساد پۇل بىلەن بولغان بولسا، ئاندىن كېيىن ھەممە قورال، ھازىرقى زامانىۋى قورال ھەممىسى پۇل بىلەن سېتىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ قورال بىلەن ئۇنىڭكى ئادەم تېپىلسىمۇ، ئا نەرسە تېپىلمىسا، ئۇ چاغدا ئۇرۇش قىلغىلى بولمايدۇ، مەغلۇپ بولغان گەپ. ئۇرۇش قىلىشنىڭ ئۆزى مەغلۇپ بولۇش ئەمەس، نېمە قىلىش؟ غەلىبە قىلىش. ئۇنداق بولغاندا بىردىنبىر غەلىبە بولغان، غەلىبە قىلغان نەرسىنىڭكى ئامىلى نېمە؟ ئىقتىساد. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ۋەجاھىدۇ بىئەمۋالىھىم ۋەئەنفۇسىھىم» دەپ، مالنىڭكى ئۆزىنى ئۆز نەپسى بىلەن جىھاد قىلىشنىڭ ئالدىدا دەپ قۇرئانى كەرىمدە بۇ مالنىچۇ باش تەرەپكە ئەكېلىدۇ. چۈنكى نېمە؟ جىھادنىڭ ئۆزى جەزمەن پۇل بىلەن ماڭىدۇ. سىز پۇل بىلەن جىھاد قىلىڭ. يەنى پۇلىڭىزنى شۇ ئاللانىڭ يولىدا كۈرەش قىلىۋاتقان، جىھاد قىلىۋاتقان ئاشۇ يەرگە بېرىڭ. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ جىھاد بولىدۇ. ئاندىن كېيىن ھەقىقىي تەقۋا مۆمىن بولىسىز دېۋاتىدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئاللا تائالا قەرزەن ھەسەنەن دېدى. يەنى كىمۇ ئاللا تائالاغا قەرز بېرىدىغان بىر كىشىكى قەرزىكى ناھايىتى گۈزەل ئىدى دەيدۇ. ھەسەن بولغان قەرزنى كىم بېرىدۇ دېگىنى، شۇنىڭ بىلەنكى جەزمەن مانا ئىنپاق قىلىدۇ، مانا ئۇ نەرسىنى ئاللا ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئىنپاق قىلىدۇ. نېمە بىلەن؟ تىيىپ قەلب بىلەن. يەنى ئاللا يولىدا ئۇ ئادەم مالنىڭ ئۆزى جىھاد نېمە قىلىدۇ؟ ئىئادە خەجلەيدۇ. خەجنىڭ ئۆزى ئۆزىنىڭ قەلبىنىڭكى خالىس چىقىدۇكى، ھەرگىز بۇنىڭدا رىيا ئۈچۈن ئەمەس. بۇ مانداق بايكەن ياكى ئۇنداق مۇنداقكەن دېگەن ئەمەس. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ تاپقان پۇلنىڭ ئۆزى نېمە؟ ھالال يولدا تېپىقلىق. ھالال يولدا تېپىلغان بولسا نېمە بولىدۇ؟ ئۇ گۈزەل بولىدۇ. ئۇنىڭكى غەيرىي بولغان، ئۇ ھېلىقى ھارام يولدىن تاپقان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ پاسكىنا بولىدۇ. پاسكىنا بولغان بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. شۇ بۇ يەردە قەرزنىڭ ئۆزى نېمە ئۇ قەرز مۇتلەقا ئەمەس. توغرا يولدىن ئۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي كۆڭلىدىن چىقىرىپ، مىننەت ياكى ئۇنىڭدىچۇ ئازار بېرىپ. شۇڭا ئاللا تائالا بىر ئادەم ئىقتىسادى نېمە قىلغان ۋاقىت ئۆزىدە، مانا ئىنپاق قىلغان ۋاقىت ئۆزىدە جەزمەن ئاللا خالىس ئۈچۈن قىلىش كېرەك. بۇنىڭ قارشىلىقىدىن ھېچقانداق ئىنساندىن ئۇنى قارشى تەلەپ قىلماسلىق كېرەك. بۇ نېمە؟ ھەقىقىي سەدىقە بولىدۇ. ئەمما ئۇنى ئاپىرىپ، ما ئادەمنىڭ مۇنداق قىلىش ئارقىلىق مېنى بايكەن دېسۇن. ياكى بولمايدۇ، مەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنى مەن كۈچۈمنى خەقنىڭ ھەممىسى ماڭا ئېگىلسۇن ياكى ئانداق دېسۇن دەپ، ئاللانىڭ رىزالىقىنى دېمەي، ئۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى نېمىسى بولىدۇ؟ رىيا بولىدۇ. رىيا بولۇپ، شۇڭا ئاللا تائالا نېمە دېدى قۇرئانى كەرىمدە؟ بۇنىڭكى ساۋابى يوق. ساۋابى يوق، يوق. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تۇبتىلۇ سەدەقاتىكۇم بىل مەننى ۋەل ئەزا. ھەي مۇئمىنلار، سىلەر سىلىنىڭ سەدىقىڭنى مىننەت قىلىش، ۋاي ئانداق قىلىۋەتتىم، بېرىۋەتتىم، مانچىلىك بەردىم، ئۇنداق قىلدىم دەپ، ئارقىدىن ئۇنىڭ گېپىنى خەق ئۇنىڭغا ئوتتۇرىدا دېيىش. بۇنداق قىلىش بىلەن، رىيا قىلىش بىلەن نېمە قىلماڭلار، ئۇنى يوق قىلماڭلار. ۋە ئازار بېرىش ئارقىلىق، ھەممە دېگەن باي، ھەققازى دېگەن كەمبەغەل، كۆردۈڭمۇ ئاشۇنداق دەپ، ئۆزى ئەمەلىيىتىدە ياكى كۆڭلىدە ئاشۇنداق دەيدىغان گەپ. دېگەندىكى پۇل بار دېگەن باي دېگەن شۇنداق، يەنە پۇل دېگەن ئاشۇنداق نەرسە كۆرسىتىپ قويۇپ. بۇنداق قىلىشقا ئۇنداق باتىل قىلماڭلار دېدى. ئەگەر شۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزى قوبۇل قىلمايدۇ. ئاللا تائالا ئەنە قىيامەتتە نېمە قىلغان گەپ؟ ئۈچ ئادەمنى ئەكېلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئۇنىڭكى بىرسى نېمە؟ باي. باي بولغاندىن كېيىن ئۇ باينى سەن ئۇ پۇلنى قانداق قىلدىڭ دەيدۇ. دېگەندىن كېيىن نېمە دەيدۇ؟ ۋاي ئاللا، مەن سېنىڭ رىزالىقىڭ ئۈچۈن بەردىم دەيدۇ. ماڭا سەن قانداق ئۇنداق قىلدىڭ؟ خەق دېگەن ئانداق دېسۇن، مانداق دېسۇن، باي دېسۇن دەپ بەرگەنتىڭ. خەق دۇنيادا دەپ بولدى. ئاي دۇنيادا ۋاي پالان ئادەم مانداقكەن دەپ بېرىۋەتتى دەپ بولدى. ئەمدى سەن مەن ئۈچۈن دېمىگەنتىڭ. ئانداق بولغان سېنىڭ كىرىدىغان يېرىڭ دوزاخ دەپ دوزاخ ئاتىدۇ دەپ بار. مۇشتاق. شۇڭا بۇ يەردە ئاللا يولىدا قىلىنغان ئىنپاقنىڭ ئۆزى رەسمىي ھالال يولدا تېپىلغان ھالال پاكىز بولۇشى كېرەك. ئىككىنچىسى، ئۇنىڭكى ئارقىسىدا مىننەت ياكى ئۇنىڭ خەقنى پەس كۆرۈش ئارقىلىق ئۆزى ئابرۇي ئىناۋەت تاپىمەن دەپ، مانا دۇنيالىق مەنپەئەتنى دەپ قىلىشقىچۇ بولمايدۇ. ئەگەر مۇشۇنداق بولغان بولسا مەقبۇلچۇ ئەمەس. ھەم زاھىرىدە مەقبۇل ئەمدى. شۇنداق قىلساڭلار، ئاندىن كېيىن قانداق بولۇپ گۈزەل قەرزنىڭكى ئۆزى ئاللاغا بېرىپ تۇرساڭلار، شۇڭا ئاللا تائالا شۇ كىشىنىڭكى ئۆزىگە، شۇ كىشى ئۈچۈن ئەزئاپەن كەسىرەتەن، نەچچە ھەسسىلەپكى ئۇ جىق ئىدى دەيدۇ. ئۇ نەچچە ھەسسىلەپ ناھايىتى جىق دەيدۇ. ئۇنىڭ سانىنى بىلمەيدىغان ئاشۇنداق مۇكاپاتنى سىلەر ئۈچۈن ياندۇرۇپ بېرىدۇ دەيدۇ. ئەمدى فەيۇضائىپەھۇ دەپ بۇ ما قىرائەتنىڭ ئۆزىدە پانىڭكى ئۆزى زىبەرچۇ ئوقۇيمىز. فەيۇضائىپەھۇ. فەيۇضائىپەھۇ دەپ باشتا نېمە قىلىمىز؟ ئۇنچە ئوقۇيمىز. بۇ چاغدا مەنزەللەرگە ئىسىم ھەم ئىستىپھام بولغاندىكىن ئۇنىڭ جازاسى يۇضائىپەھۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئوقۇغان ۋاقتىمىزدا مۇزارىنىڭكى ئاشۇنداق ئەمرنىڭكى يا نەھىنىڭكى يا ئىستىپھام ياكى ئىنشانىڭ ئاشۇنداق جاۋابى كەلسە، ئۇ چاغدا كەلگەن مۇزارى بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى ئاش ئەن مۇقەددەر بولۇپ، مۇقەددەر بولغان ئەننىڭ ئۆزى ئايەدىكى ھېلىقى مۇزارى نېمە قىلىدۇ؟ زىبەر قىلىدۇ دېگەنتۇق. شۇ زىبەر قىلىشقا ئاساسەن، ئاشۇ ئەنچۇ ئايەدە بار، شۇ پەئەن نېمە؟ يۇضائىپەھۇ دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئۇنى زىبەرچۇ ئوقۇدۇق. يەنە بىر قىرائەتتە يۇضائىپەھۇ دەپ باركەن. تاشدىد. تەزئىپ. ئەسلى ئەزئەپە يۇزائىپۇ بىلەن زەئەپە يۇزائىپۇنىڭكى مەنىسى نېمە؟ ئاساسىي جەھەتتە ئوخشاش. لېكىن ئەزئەپە يۇزئىپۇ ئىزئاپەن دەپ مۇنداق يۇزائىپۇ ياكى زائەپە يۇزائىپۇ دەپ كەلسە، ئۇ چاغدا بۇ نەرسە كېرەكنىكى ھېلىقى سان ئېتىبارى بىلەن نېمە؟ ناھايىتى جىق دېگەن گەپ بولىدۇ. زەئەپە يۇزائىپۇ پارچىلاش. يەنى جىق، ھەسسىلەپ مۇشۇنداق بىر دېگەن پارچە-پارچە قىلىپ مۇشۇنداق ناھايىتى ئۇششاق نېمە، ناھايىتى جىق دېگەن گەپ ئەمدى. ئىككىسىنىڭ ئوتتۇرا پەرقى شۇ. لەھۇ ئەزئاپەن كەسىرەن. شۇ ئادەمگە ئاللا تائالا شۇنداق جىق، يەنى ھەسسىلەپ نەرسە بېرىدىكەن، ناھايىتى نېمە ئىدى؟ جىق ئىدى. ئۇنىڭكى ناھايىتى بىلمەيدۇ. مانا 10دىن ئۇ ئەڭ بىر ئادەم بىر كوي، بىر سېنىت بەرگەن بولسا، ئەڭ تۆۋىنى 10دىن مانا جىقراق بولىدۇ، 700گىچىلىك. ھەتتاكى ئۇنىڭكى ئاخىرى يەتمەيدۇ. ئاللا بىلگەن قەدەر ئاشتاق بېرىۋاتىدۇ. بۇ پەقەت ئاشۇنى بەرگەن ئادەمنىڭكى نىيىتى ۋە قىلىقى باغلىق. ئۇ ئادەمنىڭ نىيىتى قاچانكى قانچە خالىس ئەمەلىيەتتە قۇرئان ھەدىسنىڭ روھىغا ناھايىتى ئۇيغۇن بولسا، قەلبى شۇنداق خالىس بولغان بولسا، بۇنىڭكى مۇكاپاتى شۇنداق بولىدۇ. ئەگەر ئۇنىڭكى تۆۋەن بولغان بولسا، تۆۋەن، نورمال بولغان بولسا، نورمال، ئەڭ تۆۋەن بولغان بولسا، ئەڭ تۆۋەن شۇ بېرىدىغان گەپ. بۇ ئىنپاق قىلغان ئادەمنىڭكى نىيىتى ۋە شۇ قىلغان ئىنپاقنىڭكى ئاشۇ ھالالمۇ، ھاراممۇ، يەنى قۇرئان ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇن بولۇشى كېرەك. شۇ قانچىكى ئۇيغۇن بولۇپ، قانچىكى مانا خالىس بولغان ۋاقىتتا ئۇنىڭكى مۇكاپاتى تېخىمۇ جىق بولىدۇ. ئەمدى سىلەر قورقۇپ قالماڭلار. سىلەر قورقماڭلار. ئاللا يولىنىڭ ئۆزىدە، جىھادچۇ يولىنىڭ ئۆزىدە ئىنپاق قىلىڭلار. بۇنىڭ قارشىدا ئاللا قەرز بەرگەندەك بولىدۇ، ھەرگىز يوقاپ كەتمەيدۇ. ئۇنىڭ قارىتا ئاللا ئۇ دۇنيادا يا ما دۇنيادىمۇ ھەم ئۇ دۇنيادا ھەسسىلەپ، ھەسسىلەپ قايتۇرۇپ بەردى قەرزىڭلارنى. ئۇنداق بولغاندىكىن سىلەر قورقۇپ قالماڭلار. نېمىشقا؟ ۋاللاھۇ يەقبىزۇ، يەقبىزۇ ۋە يەبسۇت. ئاللا تائالا ھەر قانداق مەخلۇقاتنىڭكى رىزقىنى ئاللاچۇ تۇتۇپ تۇرىدۇ، يەنى قىسقا ئاز بېرىدۇ ۋە بەزىلەرنىڭكى ئۆزىگە كەڭرى بېرىدۇ. بۇ پەقەت ئاللانىڭ نېمىسى، سۈپىتى. ئۇنداق بولغاندىكىن مېنىڭكى پۇلۇم تۈگەپ كېتىدۇ، ۋاي ئانداق بولدى دېمەڭلار. بۇ بەرگەن رىزقىنىڭكى ئىگىسى كىم؟ ئاللا. بەزى ئادەمگە ئاللا تائالا ئاشتاق ئۆزىنىڭكى تۇرمۇشىغا يەتكۈدەك ئاشتاق كەمبەغەل ئاشتاق بېرىدۇ. بەزى ئادەمنىڭ كەڭرى رىزقىنى ئۆزى نېمە قىلىپ، ئۇنى كېڭەيتىپ، تېخىمۇ جىق قىلىپ، ئۆزىنىڭكى ئەسلى ھاجىتىنى ئېشىپ، نەچچە مىليون پۇلنىڭ شۇنداق دۆۋىلىشىپ تۇرغان مۇشتاق ھالەتتە بېرىدۇ. ئاللانىڭكى خەزنىسى تۈگىمەيدۇ. تۈگىمىگەندىكىن ئاللانىڭ يولىدا جىھاد قىلغان ۋاقتىدا مۇنداق بىر، ئاللانىڭ يولىدا كۈرەش قىلىمىز دېگەن ۋاقتىدا، جىھاد قىلىمىز دېگەن ۋاقتىدا سىلەر ئىقتىساد بىر قورقۇپ قالماڭلار. ئاللا تائالا بۇنى ھەسسىلەپ ئا دۇنيادا بەرسىمۇ، ما دۇنيانىڭ ئۆزىدە بۇ بېرىشنىڭ ئۆزى ئاللانىڭكى ئىلكىدە بولغاندىكىن، مېنىڭ بەندەمنىڭ ئۆزى مۇشتاق بېرىپتۇ دەپ، يەنە ئويلىمىغان يەرنىڭ ئۆزىدىن ھەسسىلەپ، ھەسسىلەپ بېرىدىغان مۇشتاق ئىشچۇ بار. ئۇنداق ھەرگىز قورقماڭلار، بۇ ئاللانىڭ يولىدا جىھاد قىلىش ئۈچۈن ئىشلەتكەن پۇلنى، دەيدۇ ئەمدى. يەنى يەقبىزۇ دېگەن نېمە؟ قەبەزە يەقبىزۇ تۇتۇۋالدى دېگەن گەپ. يەنى يەقبىزۇ دېگەن گەپ تۇتىدۇ، ئاللا تائالا رىزقىنى ئانداق بىر كىشىدىن خالىدى. نېمىشقا؟ خالىغان كىشىنىڭ ئۆزىدىن رىزقىنى تۇتىدۇ، يەنى كەم قىلىدۇ. نېمىشقا؟ سىناش ئۈچۈن. يەنى ما ئادەمنىڭ ئۆزى ھەرقانچە تىرىشىۋاتىدۇ، نېمە قىلىۋاتىدۇ، ئەمما شۇنداقتىمۇ بۇ ئادەمنىڭكى تۇرمۇشى نېمە؟ تۆۋەن. نېمىشقا؟ تۆۋەن بولۇشنىڭ ئۆزىدىن بۇنىڭغا، بۇ ئادەم بۇنىڭغا سەبرى قىلامدۇ؟ قىلمامدۇ؟ ياكى ئۆكتە قوپۇپ، مەن مۇشۇنداق ئىشلەۋاتسام دەپ، مەن مۇشۇنداق يەنە ھارقىراپ، جارقىراپ، ھارام ئىشنى قىلىپ، مۇشۇنداق قىلامدۇ، قىلمامدۇ؟ مۇشۇ ئۈچۈن قىلىمەن دەيدۇ. ۋە يايىدۇ ئاللا تائالا، يەنى كەڭرى قىلىدۇ ئاللا تائالا بۇ رىزىقنى خالىغان كىشىگە. ئۇمۇ نېمە؟ ئىمتىھان. بىر ئادەمنىڭ كەمبەغەل بولۇشى، بىر ئادەمنىڭ باي بولۇشى يا نورمال بولۇشى، ھەممە ئىش بۇ دۇنيادا نېمە؟ سىناق. شۇ سىناقتىن ئۆتەمدۇ، ئۆتمەمدۇ دەپ، ئۇ بايغا بايچە، مانا كەمبەغەلگە كەمبەغەلچە، نورمال نورمالچە بېرىدىغان گەپ. بۇ بىر سىناق. سىناق بولغاندىن كېيىن ئۇ چاغدا سىناقتىن ئۆتۈش ئۈچۈن، ما رىزىقنىڭ ئۆزىنى مانا كەڭ قىلدىم، قىلغاندىن كېيىن بۇ قوپۇپ مەن ئۆزۈم تاپتىمغۇ، ئۆزۈم قىلدىمغۇ دەپ، ئاشۇ مىڭلاپ، نەچچە مىليونلىغان پۇلدىن تېپىپ، ئاندىن كېيىن ئۆزۈمنىڭغۇ دەپ ياخشى يەرگە بەرگىلى بولماي مۇشۇنداق قىلامدۇ؟ قىلمامدۇ؟ ئەگەر قىلماي تارتىپ قالسا، بۇنىڭكى ئازاب ئوقۇبەت بولىدۇ، سىناقتىن ئۆتەلمىگەن بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم قىپ تۇرۇپ، ئاشۇ ئەبۇ بەكرى، ئوسمان رازىياللاھۇ، ئابدۇراھمان ئەۋفتەك، مانا ئاشۇ ساھابىلەردەك، ئۇنىڭدىن باشقا ھەر نېمىلەر بار، مانا كاتتا شۇنداق بايلىرىمىز بار. مانا مۇشۇنداق قىلامدۇ؟ قىلغان بولسا، بۇ ئادەم سىناقتىن ئۆتكەن بولىدۇ. ئىمتىھاندىن ئۆتكەن بولىدۇ. بۇنى قاراپ ئاللا تېخىمۇ نېمە بېرىدۇ ئۇنىڭغا؟ زىيادە بېرىدىغان گەپ. شۇڭا مۇشۇ ئاللا يولىدا قىلغان ئاشۇ ئىقتىساد قىلىۋاتقان ئادەملەرنىڭكى تىجارىتى، ئىش ئوقەتلىرى ناھايىتى ئوبدان بولىدۇ. ئويلىمىغان يەردىن بولىدىغان گەپ. ۋە ئىلەيھى تۇرجەئۇن. يەنە گۇمان قىلماڭ، يوقاپ كەتتى دېمەڭلار. يەنە ئاللاغا قايتۇرىسەن. قانداق قىلىسەن؟ يەنە ئاللاغا قايتۇرۇپ، ئۇ چاغدا ما دۇنيادا جىھاد قىلىدىغان ئورۇننىڭكى ئۆزىگە بەرسەڭلار، ئۇ چاغدا ئىقتىسادنىڭ ئۆزىنى، يەنە ئۇ دۇنيانىڭ ئاخىرى نېمە قىلىسەن؟ يەنە ئاللاغا قايتىسەن. ئاللاغا قايتقاندىن كېيىن ئاللانىڭ بەرگەن قەرزىڭنىڭ ئۆزىنى ئاشۇ ئاللا ئا دۇنيادا نېمە قىلىپ بەردى؟ جەننەت ئارقىلىق مۇكاپاتلاپ چۈشۈپ بەردى. ھەسسىلەپ، ھەسسىلەپ بەردى. ھەرگىز يوقاپ كەتمەيدۇ. ئۇنى خاتىرجەم بولۇڭلار. ئۇنداق بولغاندىكىن جىھاد قىلىش پەرز. جىھاد قىلىشنىڭكى رەسمىي يۈرۈشى ئۈچۈن نېمە لازىم؟ ئىنسانلار لازىم بولغاندەك، ئۇنىڭ بىلەن ئەينەن ھەتتاكى ئۇنىڭدىن مۇھىم ئىقتىساد لازىم. پۇل لازىم. پۇل بار ئادەمنىڭ پۇلى ئۈچۈن بېرىڭ دەيدۇ. ئاخىرەتتە سېنى قوزغاش بىلەن ئاللاغا قايتىسەن، ئاندىن كېيىن ئاللا سىلىگە سىلىڭ ئەمەللىرىڭگە قارىتا نېمە بېرىدۇ؟ مۇكاپات چۆپ بېرىدۇ. جازا بېرىدۇ. ئەگەر ئاشۇ بەرگەن بولسىڭىز، ئۇ چاغدا قۇتۇلىسىز، بەرمىگەن بولسىڭىز، ياقا، مەن تاپتىم، مەن نېمىشقا ئۇ گۇيلۇق بېرىدىكەنمەن ياكى نېمىشقا ئۇنداق بېرىدىكەنمەن، مەن نېمە قىلىمەن دەپ، يەنە سىقىپ بەرگىلى ئۇنىمىسىڭىز، ئاندىن كېيىن بۇنىڭكى جازاسى يەنە تۆۋەندە سۈرە باراءەتتە كېلىدۇ، ئاپىرىپ، ئەگەر بەرمىگەن بولسىڭىز، ئۇ چاغدا ئاپىرىپ ئالتۇننى، كۈمۈشنى ئاپىرىپ، ئۇ چاغدا دۈمبىلىرى، بەدەنلىرى داغلاپ، ئاندىن كېيىن مۇشۇ نەرسىنى دەپ ئاپىرىپ، پۈتۈن ئاغزىنى قوشۇپ، ئاندىن كېيىن دوزاخ كۆيدۈرىدىغان گەپ. شۇ بولىدۇ. ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي لهم ابعث لنا ملكا نقاتل في سبيل الله. قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا. قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا. فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين. يەنە ئاللا تائالا بۇ ئايەتتە شۇنداق دەيدۇ. ئەمدى بۇ ئايەتتە بەنى ئىسرائىلنىڭكى دەۋرىدە بولغان مۇھىم بىر ۋەقە بار. بۇ ۋەقەنىڭ ئۆزى داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدە بولغان بىر ۋەقە. شۇ ۋەقەنىڭ ئۆزىدە شۇ دەۋاتىدۇ. مانا بۇ ۋەقەنىڭ ئۆزى، مانا ھازىر دېگىنىمىزدەك، ئاشۇ ھېلىقى پەلەستىندىكى ئۆزى يەھۇدىيلار مىسىردىن چىققاندىن كېيىن بىر مەزگىل ئۇ يەردە، مانا ئاشۇ ھېلىقى سىنا يېرىم ئارىلىدا 40 يىل ئەتراپىدا تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئايەت ئۇرۇشۇڭ دېسە ئۇنىماي، ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام، ھارۇن ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەن يۇشا قالىدۇ. يۇشادىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ھېلىقى يۇشادىن كېلىدىغان بىر نېمە بار، پەيغەمبەرچۇ بار. بۇ ۋەقەنىڭ ئۆزى سىمۋول. سىمۋول دەيدۇ بۇ ۋەقەنىڭ ئۆزى شۇ سىمۋول دېگەن پەيغەمبەرنىڭكى. مانا بۇ سىمۋول دېگەن پەيغەمبەرنىڭ ئۆزى مىلادىدىن 1106-يىلنىڭ ئالدىدا، يەنى ھازىرقىدىن 1100 يىلنىڭ، 3100 يىلنىڭ ئالدىدا بولغان ۋەقە ئىكەن. يەنى مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپ، شۇ 300، 400 يىلدىن كېيىنمۇ بولغان بىر ۋەقە ئىكەن. شۇ ۋەقەنىڭ ئۆزىدە بۇ گەپنى شۇ دەيدۇ ئەمدى. داۋۇت ئەلەيھىسسالام قانداق پەيغەمبەر بولغانلىق، ئۇلار مانا ئاشۇ كۈرەش قىلىڭ، جىھاد قىلىڭ دېسە، مەن ئۇرۇشنى كېپىل قىلدىم. ئۇنى ئۇنىماي يەھۇدىيلارنىڭ ئۆزى مۇشۇ ئۇرۇشنىڭ ئۆزىگە قارشى چىقىپ، ئاشۇ ئامانەت ئاللا تائالا ئاشۇنداق كۆرسىتىپ تۇرسىمۇ، ئۇنى قارشى چىققان ئەھۋال مۇشۇنداق يۈز بەرگەن. دېيىشنىڭ ئۆزى بۇ يەردە پەقەت ئاڭلاپ قويۇش ئەمەس. بۇنىڭدا دەرس ئېلىش. بۇنى دەرس ئېلىشكە، ھەي مۇئمىن مۇسۇلمانلار، سىلىنىڭ ئىچىڭدە پەيغەمبەر بار. ئۇنداق بولغاندىكىن بۇنداقچۇ ئىش قىلماڭلار، ئۇرۇش قىلىڭلار، رەسمىي ياردەم بېرىپ ئۇرۇش قىلىڭلار، ھەرگىز نېمە قىلماڭلار، قاچماڭلار. ئۇنىڭدىن باشقا قالغان مۇسۇلمانلارغا بۇنى دەرس ئېلىش نېمىسى بار، مۇھىم نېمە نۇقتىسى شۇ بار. ئاللا تائالا شۇنداق دەيدۇ، ئايا سەن كۆرمىدىڭمۇ، بىلمىدىڭمۇ سەن؟ يەنى ئىلمىڭ يەتمىدىمۇ ئانداق بىر گۇرۇھلارغىكى، ئۇ گۇرۇھلار نېمە ئىدى؟ بەنى ئىسرائىلدىن بولغان كاتتا بىر نېمىلەر بار، چوڭ كىشىلەر بارتى، ئۇلۇغ. شۇ كىشىلەرنىڭكى ئەھۋالىنى سەن كۆرمىدىڭمۇ، بىلمىدىڭمۇ؟ ئۇ نېمىدىن ئىدى؟ مانا مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئىدى. مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، يەنى، 600-700 يىلدىن كېيىن بولغان بىر ۋەقە. شۇ ۋەقەنىڭ ئۆزىدە مۇشۇ بەنى ئىسرائىلنىڭ كاتتىلىرى، مەلە دېگەن نېمە؟ كاتتا ئىنسانلار، يەنى ئۇلۇغ، نېمە دەيمىز؟ مويسىپەت، مانا، يەنى تۆرەم دېگەن ئىنسانلار نېمە دەيدۇ؟ ئەرەب تىلىدا مەلە دەيدۇ. مەلە، يەنى ئۈستۈن تەبىقىدىكى ئىنسانلار، يەنى خەقنى ئىدارە قىلغان ئىنسانلار. شۇ ئىنسانلارنىڭكى ئۆزى، شۇ بەنى ئىسرائىلدىن چىققان كىشى، كىشىلەرنىڭ ئۆزى، شۇ كىشىگە قاراپ باقمامسەن؟ مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن مۇشۇنداق بىر ۋەقە شۇ يۈز بەرگەن. شۇ گەپنى سەن بىلمىدىڭمۇ؟ ئاشۇنى قاراپ باقمامسەن؟ بۇ قانداق ئىش بولغان؟ بۇنى شۇ كۆرۈپ باق دەيدۇ. يەنى ئىلەل مەلەئى دېگەن گەپ، مەلەئى دېگەن گەپ جامائەت دېگەن گەپ. يەنى جامائەت شەرىپە، يەنى ئۇلۇغ، ئۇلۇغ كىشىلەرنى مەلەئە دەيدۇ. بەنى ئىسرائىلدىن بولغان يۇقىرى تەبىقىلىك بىر كىشىلەرنىڭكى ئەھۋالى قارىپ كۆرمىدىڭمۇ؟ نېمىدىن كېيىن؟ مۇسادىن كېيىن، مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىر ۋەقە يۈز بەرگەن. يەنى ئۇلارنىڭ قىسسىغىچۇ، ئۇلارنىڭ قىسسىسى ۋە ئۇلارنىڭ خەۋەرىنىچۇ، سەن ئۇلارنىڭ قىسسە خەۋىرىنى قارىمامسەن، بىلمەمسەن ئۇلارنىڭ خەۋىرىنى؟ قانداق بولغان دېسە، مانا شۇنداق دېگەن. دېگەن ئۇلار، ئۇلار ئۈچۈن بولغان بىر پەيغەمبەر شۇنداق دېگەن. ئۇ پەيغەمبەر نېمە ئىكەن؟ شەمۋۇل. شەمۋۇل دەيدىكەن ياكى سەمئۇن، سەمۋۇل دەپ ساتنىڭ نېمىسى دەيدۇ. مانا ھازىر ئاشۇنداق ئىسىم قويۇۋالغان يەھۇدىيلار. بىلمەي شەمۋۇل، نېمە سەمۋۇل دەپ. مانا شەمۋۇل دېگەن بىر پەيغەمبەر بوپتىكەن. شۇ پەيغەمبەرنىڭ ئۆزى بۇ مۇسا ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن ئۈچىنچى ئەۋلاد بولغان پەيغەمبەركەن. ئۈچىنچى ئەۋلاد بولۇپ، بىرىنچىسى يۇشا، ئۇنىڭدىن كېيىن كالاپمۇ ئۆتىدىكەن، بىر پەيغەمبەر ئۆتۈپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى قېتىم ئاندىن كېيىن ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاقىمۇ قالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنكى ئەۋەتكەن پەيغەمبەرنىڭ ئۆزى شېمۋۇل. يەنى نېمە ئۇ؟ سەمئۇل دەپ ئاتىلىدىكەن. ئەسلى سەمئۇلكەن. سەمئۇل بولغاندىن كېيىن سانىڭ ئۆزىنى ئەرەبچە شىن دەپ ئاتاپ، شەمئۇل دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، ئاتايدىكەن. بۇ نېمە ئۈچۈن دېسە، بۇ شەمئۇل دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ شۇ ۋاقىت ئۆزىدە بىر قېرى بىر ئايال باركەن. ناھايىتى تەقۋا، يەھۇدىنىڭ ئىچىدە. بۇ ئايال قېرىپ كەتكەندە بالىسى يوق. شۇڭا بۇ ئايال ئاشۇ يىغلاپ يۈرۈپ، ئاللاغا دۇئا قىلىپ، ماڭا بىر بالا بەرگەن بولسىلا دېگەندىن كېيىن، شۇڭا بۇ ئايال قېرىغان ۋاقتىدا، ئاللا تائالا بۇ ئېرى بىلەن ئاندىن كېيىن، ئېرى باركەن، شۇڭا بۇ يەردە بالا تۇغىدىكەن. تۇغۇلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى ئىسمىنىڭ ئۆزى شەمئۇن، يەنى سەمە، يەنى ئاڭلىدى. ئاللا تائالا ئاڭلاپ بەرگەن، ئاڭلا، ما ئايالنىڭ دۇئاسىنى ئاڭلاپ بەرگەن بىر بالا دېگەن ئاساستا سەمئۇن، سەمە، مۇنداق مەنىچۇ ئىسىمنى قويىدىكەن. مۇشۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ۋەقەنىڭ ئۆزى مۇشۇ پەلەستىندە بولغان ۋەقە. مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆلۈپ كېتىپ 300-400 يىلدىن كېيىن بولغان ۋەقە. ئەمدى شۇ پەيغەمبەرگە ئۇلار شۇنداق دېدى. نېمە دەپ؟ ئىبئەس، يەنى ئەۋەتكىن دېگىنى، يەنى بىز ئۈچۈن، ئىبئەس دېگىنى نېمە؟ ئەقىم دەپتۇ. يەنى تۇغۇزغىن، بىز ئۈچۈن بىر پادىشاھ نېمە قىلغىن؟ تۇغۇ. دەپتۇ. ئەمدى ھېكايىدە مۇنداق. ئەمدى بەنى ئىسرائىلنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەمدى ھېلىقى ئۇلارنىڭكىمۇ، ئۇلارمۇ راۋۇرۇس خاندانلىق قۇرغان. مەسىلەن، قۇزاتلار دەيدىغان بىر خاندانلىق قۇرۇلۇپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە مانا سەمئۇل دېگەن شۇ، مەسىلەن، ھونلار، كۆكتۈركلەر، ئورخۇنلار، مەسىلەن، ئىدىقۇت دېگەنلىدەك، سەدىيە دېگەنلىدەك، ئۇلارنىڭمۇ شۇنداق بىر خانلىق قۇرۇپتىكەن. خانلىق قۇرغاندىن كېيىن شۇنىڭكى بىر ئىسمىنىڭكى ئۆزى قۇزات دەپ ئاتىلىدىكەن. قۇزات قازىلار، ھۆكۈمدارلار دەپ. ھۆكۈمدارلار دېگەن ۋاقتىدا بۇ ئۈچ ئەسىر ئەتراپىدا ئاشۇنداق ھۆكۈم سۈرۈپتىكەن. بۇنىڭكى ئەڭ ئاخىرى مۇشۇ سەمئۇل دېگەن ئاشۇ پەيغەمبەرنىڭ دەۋرىدە تۈگەپتىكەن. شۇ ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ سەمئۇل دېگەن بۇ پەيغەمبەرنىڭ ئۆزى ئاخىرىدا ھايات ئاخىرلىشىپ قېرىپ كېتىدىكەن. قېرىپ كەتكەندىن كېيىن ئۇلار ئاندىن كېيىن قانداق بولغان ئۇرۇشۇپ، شۇنىڭ بىلەن ئائىلە ئامالىقنىڭ ئۆزى قايتىدىن ھۇجۇم قىلىپ، بۇنىڭكى ئاشۇ بالا-ۋاقىلىرىنى ئاپىرىپ، ئۇنى قۇل قىلىپ، قېلىپ قالغان يەرلىرىگە قالغان ئادەم ئۆلتۈرۈپ، خوتۇن بالا-ۋاقىلىرىنى ھەممىنى قۇل قىلىپ، ئاشۇ زېمىننى ئۆزى مۇسادىرە قىلىپ، ھەممىنى بېسىۋالىدىكەن. بېسىۋالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ قېچىپ ئاشتاققاندىن كېيىن ئاخىرىغا بېرىپ، ئەمدى شەمئۇل ئەمدى بىر نېمىدە، بۇ سەل قېرىپ ئاشتاق نېمە قالىدىكەن. ئۇ چاغدا قاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇلار ئاندىن كېيىن شەمئۇلنىڭكى ئۆزىنى ئۇنى ئېتىراپ نېمە قىلغىلى بولماي، ئاندىن كېيىن سەن مۇشۇنداق قېرىپ قالدىڭ، ئەمدى سېنىڭ ئورنۇڭغا رەسمىي بىر ئىزباسار كېلىدۇ، ئۇنداق بولغاندىن كېيىن سەن بىر ئادەمنى بىر تەيىن قىلىپ بەرسەڭ، پادىشاھ بولسا بىز ئاندىن كېيىن بىز بېرىپ بۇ پادىشاھنى ئاش قوماندان قىلىپ، بىز شۇنىڭغا ئەگىشىپ، بىز ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن بىزنىڭ بالىلىرىمىزنى ئازاد قىلىپ، ئاندىن كېيىن بىزمۇ ئاشۇنداق دۆلەت قۇرساق دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇنىڭكى ئەسلى تەبىئىتى ئۆزى بۇزۇق ئەسكى بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئاشادا شۇ شەمئۇل ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ھەي، سىلەر مۇشۇنداق پەرەز قىلسا، بەلكىم سىلەر بۇنى ئۇنىماسلىقىڭ مۇمكىن دەيدۇ. دېمەك، قىسقىسى شۇ. دېگەندىكىن بۇ ئادەملەر دەيدىكى، ۋاي، نېمە دەيسەن بىزگە؟ بىزنىڭكى بالا-ۋاقىلىرىمىزنى ئاشۇ مۇسادىرە قىلىپ، ئاشۇ تۇتۇپ قۇل قىلىپ ئېلىپ كەتسە، بىزنىڭكى زېمىنىمىزنى ھەممىسى قوغلاپ چىقىرىپ، ئۇدا مۇسا ئۇنى بېسىۋېلىپ، مۇشۇنداق نېمە قىلغان تۇرسا، بىز مۇشۇنداق سۈرگۈن ھالەتتە تۇرساق، بىز مۇشۇنى قىلماسلىققا قانداقمۇ بىز بىر ئامالىمىز بولىدۇ؟ بىز جەزمەن قىلىمىز، ئۇنداق بىر ئادەم تەيىن قىلىپ بەر دەيدىكەن. دېگەندىن كېيىن ئاللا تائالا ئۇنى تەيىن قىلىپ، ئاندىن كېيىن تالۇتنى قىلىدۇ. تالۇتنى قىلىپ، ئاندىن كېيىن ئۇ يەردىكى ھېلىقى ئامالىقنىڭ قوماندانى جالۇتنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئۆلتۈرىدۇ. شۇڭا ئۇ سورۇننىڭ ئۆزى ئۆلتۈرگەن نەرسە كىم؟ داۋۇت. داۋۇت ئەلەيھىسسالام ئاندىن كېيىن پادىشاھ بولىدۇ، مۇشۇنداق بولىدۇ. ئەمدى بەنى ئىسرائىلنىڭكى دەۋرىدە ئاللا تائالانىڭكى نېمە قىلسا، پەيغەمبەر ئايرىم، ئۇنىڭكى پادىشاھنىڭكى نېمىسى ئايرىم بوپتىكەن. مۇشۇنداق ھاكىمىيەت سۈرۈپ. ئەمما داۋۇت بىلەن ساۋۇل ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتىدا ھەر ئىككىسى بىرلىشىپتىكەن. مۇشۇنداق چىقىپتىكەن. بۇ ھېكايە مۇشۇنى دەيدۇ. چۈنكى ئۇلار شەمئۇل دېگەن پەيغەمبەرگە بىز ئۈچۈن بىر پادىشاھنى تىكلەپ بەرگىن، بىز ئۇرۇشىمىز ئۇنىڭ بىلەن ئاللانىڭ يولىدا دەپتۇ. ئاللانىڭ يولىدا ئۇرۇشىمىز بىز دەپتۇ. دېگەندىن كېيىن، يەنى ئىنتىزام رەتلەيمىز بىز، شۇ پەيغەمبەرنىڭكى مۇنتەزىم قىلىمىز، شۇ پەيغەمبەرنىڭ سەۋەبى بىلەن بىزنىڭ سۆزىمىزنى. بىزنىڭ سۆزىمىز ھەممىسى نېمە؟ مۇنتەزىم بىرلىك بولىدۇ دەيدۇ. ھەممىمىز ئاشۇنىڭ ئەتراپىدا ئۇيۇشىمىز دەيدۇ. چۈنكى دۈشمەننىڭ ئۈستىدىن غەلىبە قىلىش ئۈچۈن نېمە لازىم؟ ئىتتىپاق، بىرلىك، مۇنتەزىم بولۇش لازىم. ئۇنىڭ ئالدىدا بۇلار چېچىلەڭگۇ ئىكەن. ئۇ چاغدا چېچىلەڭگۇ ھەر ئادەمنىڭ ئۆزى ئاشۇ قالىماقان قىلىپ، ئۇنى ئۇنىماي ئاشتاق قىلغان ئادەمكەن. ھېلى ئانىڭ قىسمى ھېلى مەن مانا قىسمى مۇشتاق قىلىپ ئۆتىدىغان. ۋە قايتىمىز بىز ئۇ نېمىگە، شۇ پادىشاھنىڭ ھەر قانداق ئىشىمىزدا، نېمە دەيدۇ دەپ ئۇنىڭ گېپىنى ئاڭلاپ، ھەر قانداق ئىشى شۇنىڭغا قايتىمىز دەيدىكەن. دېگەندىن كېيىن ئۇلار ئۈچۈن ھېلىقى پەيغەمبەر دېدى، ھەل ئەسەيتۇم ئىن كۇتىبە ئەلەيكۇمۇل قىتال ئەللا تۇقاتىلۇ. ئايا ئۈمىد كېسىلە، ئەگەر پەرز قىلىنىپ قالسا سىلىگە ئۇرۇش، ئۇرۇش پەرز قىلىپ قالسا بىر تەس تەقدىر، ئەللا تۇقاتىلۇ، ئۈمىدكى سىزلەر ئۇنچە ئۇرۇش قىلالماسلىقى مۇمكىن. يەنى ئۇرۇش قىلالماسلىق نېمە ئۇ؟ يېقىن. دەيدۇ. نېمىشقا؟ نېمىشقا مۇنداق دەيدۇ دېسە، چۈنكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەھۇدىيلارنىڭ ئاشتاق ۋەيران بولۇشىنىڭ ئۆزى، ئۇرۇش قىلىشنىڭ ئۆزى، ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەر ئاشتاق، مۇسا ئەلەيھىسسالام ئاشتاق بار دەپ ئاشتاق قىلسا ئۇنىماي، مانا ئاشتاق قىلغاندىن كېيىن سەن بىلەن رەببىڭ بار، بىز تۇپتۇرا دەپ قورقۇپ ئاشتاق قىلغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن يەنە ئۇنىڭدىكى بولغان ۋەقەنىڭ ئۆزىدە، بۇنىڭ بىلەن ئۇلار ئۇرۇش قىلغىلى ئۇنىماي قورقۇپ كېتىپ، شۇ سەۋەبتىن ئاندىن كېيىن بۇ يەردە شەمئۇل ئەلەيھىسسالام بۇ گەپنى دەيدىكەن. ھەي، ئۇنداق، سىلىنىڭكى بۇرۇن مۇشۇنداق تەربىيەدىن ئۆتكەن گەپ، مۇشۇنداق پەرق قىلغان سىلى ئۇنىمىغانتىڭلار، ئۇنىمىغاندىكى شۇ ۋاقىتتا مۇشۇنداق بىر ئىش بولۇشى مۇمكىن. يەنى يېقىن بولۇپ قالدى بۇ ئىش، دېسە نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ۋاي ياق، ئۇنداق قىلمايمىز دەيدۇ. بۇ يەردە ئەمدى ئەسەيتۇم دېگەن گەپنىڭ ئۆزىنى دەيدۇ ئىمام سۇيۇتى پەتھى بىلەن ئوقۇيمىز. ئەسەيتۇم. يەنە بىر نېمىدە زىر بىلەن ئوقۇساڭ بولىدۇ، ئەسىيتۇم دەپ ئوقۇساڭمۇچۇ بولىدۇ. ئەمدى ئەسا دېگەن نېمە؟ ئەسانىڭكى ئۆزى نېمە؟ ئەپئال، نېمە ئەپئال، مەدھى ۋەزەن، ئاندىن كېيىن ئەپئال قىلىپ، يەنە بىرسى نېمە؟ ئەپئال مۇقارىبە. ئەپئال مۇقارىبە دەيدىغان بىر پېئىل بار. ئۇ پېئىلنىڭكى ئۆزى قانداقكى خەۋەرنىڭ ئۆزى مۇبتىداغا بولۇشنىڭكى ئۆزى يېقىن قېلىپ قالدى دېگەنلىكنى ئۆزى بىلدۈرىدىغان. شۇنىڭكى قاتارىدا نېمە؟ ئەسا، كادە، ئىجلاۋلەزەن دەيدىغان بىر قانچە نېمىلەر بار، پېئىللار بار. شۇنىڭكى قاتارىدا بولغان ئاشۇ نېمە ئۇ؟ ئەسا شۇ بار. ئەسانىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ ئەپئال، نېمىنىڭكى، ئەپئال مۇقارىبىنىڭكى نېمىسى بولۇپ، ئۇ چاغدا بۇ جۈملىگە كىرىدۇ. جۈملىگە كىرگەن ۋاقتىدا مۇبتىدانى پەش، خەبەرنىڭ ئۆزى زىبەرچۇ قىلىدۇ. قىلغان ۋاقتىدا بۇ ئىككىسى نېمە قىلىدۇ؟ مەسىلەن، ئەزا زەيدۇن، نېمە؟ يەزرىبۇ. يەنى ئەي يەزرىبە. يېقىن بولدى زەيد شۇكى ئۇرغان. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇرۇشنىڭ ئۆزى زەيد يېقىن قېلىپ قالدى. ئۇزاق قالماي ئۇرۇۋاتىدۇ جۇمۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەسلىدە ئەپئال مۇقارىبىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ يەردە جامىت پېئىللار. بۇ جامىت پېئىلنىڭ قاتارىدا ئۇنىڭكى مۇزارىسى يوق ياكى ئەمرىچۇ يوق. بۇ مۇشۇ پەقەت بازى ئۆزى نېمىچۇ قىلىنىدۇ مۇشۇنداق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئايا ئۈمىد قىلامسىلەر، يەنى يېقىن بولامدۇ؟ مەن يېقىن بولۇشنى كۈتۈۋاتىمەن. يەنى سىلىنىڭكى مۇشۇنداق پەرز قىلىپ قالسا، ئۇرۇش قىلىشنى، ئۇرۇش قىلالماي مۇشۇنداق يېنىپ كېتىشىنى كۈتۈۋاتىمەن. بۇ يېقىن سىلىگە بۇ. بۇ يېقىن، مەن ئىشەنچ قىلالمايمەن سىلىگە دەيدۇ ئەمدى. مۇشۇ گەپچۇ شۇ. يەنى ئەللا نۇقاتىل دېگەن گەپ ئەسانىڭ خەبىرىدۇر. نېمىدۇر؟ ئەسانىڭ خەبىرىدۇر. ئەسەيتۇم دېگەن ئۇنىڭ نېمىسى بولىدۇ؟ ئىسمى بولىدۇ. ئىستىپھام، بۇ يەردىكى ھەل دېگەن ئەسلى ئىستىپھام نېمە ئۇ؟ يەنى تەۋەققۇنى، شۇ ئەسا بىلەن بولغان كۈتۈشنىڭ ئۆزىنى مۇستەھكەملەش. ئەسلىدە ئەسا نېمە ئۇ؟ بىر ئىشنىڭكى بولىدۇ، بولۇشى ئاز قېلىپ قالدى، يېقىنلىشىپ قالدى دېگەنلىكنى شۇ بىلدۈرۈشى بولىدۇ. ئەمدى بۇ يەردە يېقىن بولۇپ قالدىڭلار سىلەر، نېمىنى ئۇرۇش قىلماسلىق، يېقىن بولۇپ قالدىڭلار، ئۇرۇش قىلالماي يېقىن بولۇپ قالدىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نېمە گەپ؟ ھەلنى ئەكېلىش ئارقىلىق، ھە، سىلىنىڭكى ئۇرۇش قىلمايدىغان جەزمەن ئۇ راست، ئۇچۇ مۇقىم، مۇشۇنداق بولۇپ قالىدىغۇ، دەيدۇ دېگەن گەپچۇ شۇ دەيدۇ. دېگەندىكىن ئۇلار نېمە دەيدۇ؟ ما لەنا ئەللا نۇقاتىلە فى سەبىلىللاھ. ۋاي بىز ئۈچۈن، مانا ئۇلار دەيدىكى، ۋاي بىز ئۈچۈن نېمە ئۈچۈن ئاللا يولىدا ئۇرۇش قىلمايدىكەنمىز؟ نېمە ھەددىمىز بار؟ ۋاي ھالبۇكى جەزمەن چىقىرىلغان تۇرساق بىزنىڭكى يۇرتىمىزدىن، بىزنىڭكى ئەسلى ۋەتىنىمىزنىڭكى ئۆزىدىن، مانا ئەۋلادتىن ئەۋلاد، ئەجدادتىن ئەجداد ياشاپ كېلىۋاتقان، ئاللا تەقسىم قىلىپ بەرگەن ئاش زېمىننىڭ ئۆزىدە بىز ياشاپ كېلىۋاتىدۇق. ئۇ يەردە ئاپىرىپ ئۇلار ئۆزىمىز كۈچىمىز بار دەپ زۇلۇم قىلىپ، تاجاۋۇز قىلىپ مۇشۇنداق قىلىپ تۇرغان تۇرسا، ئۇنىڭدىن باشقا يەنە بىزنىڭكى بالىلىرىمىزنىڭ ئۆزىدىنمۇ چىقاردى. يەنە چىقىرىلدۇق. يەنە بالىلىرى بار، خوتۇن بالىنى ھەممىنى تۇتۇپ ئەسىر قىلىپ، قۇل قىلىپ ئېلىپ كەتتى. بىز ما يەردە شۇ يالغۇز قېلىپ قالدۇق. ئۇنداق بولسا مۇشۇنداق ئەھۋاللار بىزگە مۇشۇنداق مەجبۇرلاپ تۇرسا، يەنە بىز ئۇرۇش قىلمايمىز، جىھاد قىلمايمىز دەپ تۇرىمىزمۇ؟ ھەرگىز تۇرمايمىز، دەيدۇ ئەمدى. يەنى بىزنىڭكى بالىلىرىمىزنىڭ ئۆزىنى چىقاردۇق دېگەن، يەنى ئۇلارنى ئۆلتۈرۈش، نېمە، ئۇلارنى ئولجا ئېلىش، قۇل، ئەسىر ئېلىش ۋە ئۇلارنى ئۆلتۈرۈش بىلەنچۇ مۇشۇنداق قىلغان تۇرساق دېگەن گەپ. ۋە جەزمەن قىلىندى ئۇلارغا ئاشۇ ئىشچۇ، مانا ئاشۇ ئىشنى، مانا جالۇتنىڭكى قەۋمىچۇ ئاشتاق قىلدى. يەنى ئامالىقنىڭكى نېمىسى بارتى، ئەڭ مەشھۇر قوماندانى جالۇت. مۇشۇنىڭكى ئاشتاقچۇ قىلغان. يەنى، يوق، بىز ئۈچۈن مانا بۇنداق بىر جىھادتىن، مانا ئۇنى تەقەززا قىلىپ تۇرغان ئاشتاق ئامىلنىڭكى ئۆزى بار تۇرغان، بىز ئۇنىڭدىن قىلمايدىغان ھېچقانداق ئامالىمىز يوق. مۇشۇنداق بىز تۈرى ۋەتەنسىز قالدۇق، بالا-ۋاقىمىز، ئۆي-ۋاقىمىز ئايرىلدۇق. ئايرىلغاندىن كېيىن بىز ئۇنى رەسمىي قولغا كەلتۈرۈش ئۈچۈن جىھاد قىلساق بولمامدۇ؟ جىھاد قىلىمىز، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇ ئاللا تائالا دەيدۇ. فَلَمَّا كُتِبَ عَلَيْهِمُ الْقِتَالُ تَوَلَّوْا. ئەمدى ئۇ پەيغەمبەر ئاشتاق دېگەندىكىن، بۇنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا تائالاغا دېگەندىكىن، ئاللا تائالا ئاندىن كېيىن ئۇلارغا پەرز نېمە قىلىدۇ؟ ئۇ نېمىنى، جىھادنى، ئۇرۇش قىلىشنىڭكى ئۆزىنى پەرز قىلىدۇ. ئەمدى ئۇلارغا جىھاد قىلىش، شۇ كاپىرلارغا قارشى ئۇرۇش قىلىشنىڭ ئۆزى پەرز بەكىتىلىۋىدى. قاچتى بۇلار دەيدۇ. مۇنداق مىللەت دەمدۇ. مانا بۇ ئۇرۇشتىنچۇ قاچتى ۋە قورقتى دەيدۇ. ۋاي، ئۆلىدىكەنمىز. ئۇنى قارىغاچ بالا-ۋاقىنى تارتىپ، ئۆلتۈرۈپ، قالغان ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىلىۋاتقاندىن كېيىن، ۋاي، بىزمۇ ئۆلىدىكەنمىز، كۆردۈڭمۇ، ئانىڭ يوغانلىقىدا. ئانىڭ شۇنداق باتۇر، شۇنداق قورالى بار، شۇنداق كۈچى بار. ئاندا ئۇنى بىز ئۇرساق، بىز ئۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ بۇلار، دەپ ئۇنى قېچىپ، قورقۇپ كېتىپ، ئۇنى كەينىگە قېچىپتۇ. لېكىن ئۇلارنىڭ ئىچىدىن ئاز بىر قىسىم قېپتۇ. ئاز بىر قىسىم، قالغان ھەممىسى قېچىپ كېتىپتۇ. ئۇلار ئاندا بىر كىشىكى، مانا تۆۋەندىكى قىسسە كەلدى، ئۆستەڭدە نېمە قىلغان، تالۇت بىلەن ئۆستەڭدىچۇ ئۆتكەن كىشىلەر دەيدۇ. قانداق تۆۋەندە كېلىدۇ؟ مۇشۇ كىشىلەر قېلىپ قالدى دەيدۇ. ئاللا تائالا مانا زالىملارنى بىلىپ تۇرغۇچىدۇر. سىز پەيغەمبەرگە مۇشۇنداق دەپ يۈرۈپ، سىزنىڭكى مۇشۇنداق ۋەتىنىڭىزدىن، بالا-ۋاقىڭىزدىن ئايرىلسىڭىز، مۇشۇنداق ھالەتتە تۇرۇپ، ئاللا تائالا ۋاي قىلغىن دەپ تۇرسا، مەن مۇشۇنداق قىلغاندىن كېيىن ئۇنى ئۇنىماي شۇنداق قىلدىڭىز، بۇنىڭغا ئەسلى شۇ بۇ قىلىشى كېرەك. بولغاندىن كېيىن بۇنىڭغا قارشى زالىم بولدىڭىز. زالىم بولغاندىن كېيىن ھۇم دېمەي، ئاللا زالىم دېيىشى ئۇلارنىڭكى ئاش قىلغان ئىشى خاتا ئىش قىلدى. خاتا ئىش قىلغان بىلىپ تۇرغان بۇنىڭغا قارىتا نېمە بولدى ئاندىن كېيىن؟ ئاللا تائالا ئاندىن كېيىن بۇلارنىڭكى ئەۋلادى كەلگەن نەسلىنىڭ ئۆزىنى يەر شارىنىڭ ئۈستىدە تېرىققا چېچىۋەتتى. نەگە بارسا سەت كۆرىدىغان ھەممە ئادەم مۇشۇنداق ۋەيران قىلىۋەتتى. ھازىرقى كۈنىمىزدىكىدەك. شۇ ئاللانىڭكى زالىمنى بىلىپ تۇرغۇچىدۇر دېگەنكەن، ھەرقانچە زالىم قىلدى، ئۇنىڭ مۇشۇنداق ئىش بولغان دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ تەربىيەنىڭ ئۆزى، بۇ يەردە بىكارلا مۇسا ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن كېيىنكى مۇشۇنداق شۇمۇل ئەلەيھىسسالام ئۆتۈپتىكەن، مۇشۇنداق بۇ ئاڭلاپ قويۇش ئەمەس. بۇ ۋەقەنىڭكى ئۆزى جەزمەن بولغان، ھەي مۇئمىن مۇسۇلمانلار، دۇنيادا مۇشۇنداق ئىشلار بولىدۇ. مانا قىيامەت كۈنى بىردەم كاپىر، بىردەم مۇسۇلمان نېمە قىلىدۇ؟ شۇ ۋاقىتتا جىھادتىن ئىبارەت بولغان بۇ نەرسىگە مۇستەھكەم تۇتۇڭلار. قولۇڭدا قەتئىي قورال بولسۇن. ھەرگىز سىلىنىڭكى دۈشمەننىڭ سەل قارىماڭلار. دۈشمەننىڭ ئۆزىدە ھەر قانداق مۇداپىئەنى ئالدىن ئېلىپ، شۇڭا ئاللا تائالا نېمە دېدى؟ «وَأَعِدُّوا لَهُم مَا اسْتَطَعْتُم.» سىلەر بۇ جىھادقا كۈچۈڭ يەتكەن قەدەر ئەڭ يۇقىرى دەرىجىدە بولغان نېمىدە، ئاشۇ شەكىلدە ئۇ يەرگە تەييارلىق قىلىڭلار دېدى. داۋاملىق تەييار ھالەتتە تۇرۇڭلار دېدى. مانا مۇشۇنداق تۇرۇڭ دەپ ئاللا بىلىپ تۇرغاندىن كېيىن، بۇنى بەكەتكەندىن كېيىن، بۇنى قارىتاپ نېمە قىلىش كېرەك؟ ئۇنى قارىتا جىھادچۇ قىلىش كېرەك. قىلىش كېرەك بولغاندىن كېيىن، بۇنى قارىتا مۇشۇنداق قىلىپ تۇرسىمۇ، يەنە ئۇنىمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن، مانا نېمە بولدى ئاندىن كېيىن؟ ئوخشىمىغان شەكىلنىڭ ئۆزىدە خار زەبۇنلۇق ۋەيران بولغان گەپ. بىزنىڭكى مۇشۇنداق ۋەيران بولۇشىمىزنىڭكى بىردىنبىر سەۋەب نېمە؟ جىھادنى شۇ كاپىرغا قارشى تەرك ئېتىش، قىلماسلىق، قېچىش. ھازىر قىلدۇق، قانداق قىلدۇق؟ ۋەتەندىكىنى تۇتۇپ ئۆلتۈرۈپ، ئاشتاق نەچچە مىليون قىلىۋەتتى. چەت ئەلدە ئاشۇ، بىزنى ئۆلتۈرۈۋاتىدۇ، مېنى سولىۋاتىدۇ، ۋاي، ئانداق قىلىۋاتىدۇ دەپ قېچىپ مۇشۇ يەرگە چىقتۇق. چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق بولدى؟ بۇ يەردە قېچىپ، يەنە تېرە-پىرەڭ بولۇپ كەتتۇق. ئەسلى چىقىشنىڭ ئۆزىدە بىز ما چەت ئەلنىڭ ئۆزىدە بىر مەلۇم بىر يەردە كۈچ توپلاپ، ئۇنىڭدىن كېيىن رەسمىي بىرلىشىپ، ئىتتىپاقلىشىپ، مانا پۈتۈن تەييارلىقنى قىلىپ، ئاندىن كېيىن يەنە ئالىمىز دەپ چىققان. ھىجرەت شۇ، ئاپىرىپ تەرك ئېتىپ تاشلىۋەتتى، شۇ ھىجرەت ئەمەس بۇ. چۈنكى ھىجرەت دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمەلىيىتى كېرەك، ساھابىنىڭ ئەمەلىيىتى كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى ھىجرەت قىلىپ، مانا تەرك ئېتىپ، مەدىنەگە كەلدى، ئاخىرىدا نېمە قىلدى ئۇنى؟ ئالدى. مۇشۇ، مۇنداق بولسا مۇھاجىر ئاندىن كېيىن توغرا بولىدۇ. بولمىسا شۇ، كىچىككىنە بىر تۇرمۇشنى بۇ يەردە كەلگەن يېرىنىڭ ئۆزىدىمۇ ئۇنى چىدىيالماي، ئاپىرىپ ئاندىن تېرە-پىرەڭ بولۇپ، تېرىقتەك، ياۋىدىن ئۆزىدەك چېچىلىپ كەتتۇق. بارمىغان دۆلەت ئاز قالدى ئەمدى. بۇنىڭكى جازاسى مۇشۇ، ئاللا تائالا بىزگە پەيغەمبەر چۈشۈرمەيدۇ. مۇشۇ بولۇپ بولغان ئىش. مۇشۇ قۇرئانى كەرىمدە بار، ئەھلى ئىلىم دەۋاتىدۇ، ھەممە نەرسە ئۇقۇپ تۇرۇپ دەۋاتىدۇ. بۇنى دېگەندىن كېيىن ئەسلى بوپ بولغان ئىش. مۇشۇ ئىشنى قىلمىدۇق، ھەم ئۇ ئىشنىچۇ قىلماي تاشلاپ قويۇپ، بىزگە ئوخشاش ئىشلار دېدۇق. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللا تائالا مانا ئوخشىمىغان شەكىلنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئازاب ئوقۇبەتچۇ بەردى. بۇنىڭكى جازاسىنى بىز تارتىۋاتىمىز. يەنە ھازىرمۇ شۇ تارتىقلىق. بۇنى دېيىشلىك ھەم دەرس شۇ بۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.